أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يجوز من العمل في الصلاة. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، دۇرۇس بولىدۇ ئۇ نەرسە ئەمەلدىن نامازنىڭ ئىچىدە. يەنى نامازنىڭ ئىچىدە ئەمەلدىن نېمە دۇرۇس بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى نامازنىڭ ئىچىدە قانداق ئەمەللەرنى قىلساق، ئۇ چاغنىڭدا بۇ ئەمەلنىڭكى ئۆزى، يەنى بۇ ئىش ھەرىكەتنىڭكى ئۆزى نامازنىڭكى دۇرۇس بولۇشى ۋە توغرا بىر شەكىلدە بولۇشقا تەسىرىچۇ يوق. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن مەسلەمە. دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئەبى نەزىردىن، ئەبى نەزىر بولسا ئەبى سەلىمىدىن، ئەبى سەلىمە بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئائىشە، بېرىتتىم مەن، مېنى سوزۇتتۇم مېنىڭكى پۇتۇمنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىبلە تەرىپىگە. قىبلە تەرىپىگە مەن پۇتۇمنى سوزۇتتۇم. ۋە ھالبۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازچۇ ئوقۇۋاتىتتى. مانا ناماز ئوقۇغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىبلىسىغىكى، يەنى سەجدە قىلىدىغان تەرىپىگە مېنىڭكى پۇتۇمنى مۇنداق سوزۇتتۇم. قاچانكى سەجدە قىلسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى چىمدايتتى. يەنى مۇنداق چىمداپ قىلىپ قوياتتى. شۇنىڭ بىلەن مەن ئۇ پۇتۇمنى كۆتۈرتتۈم. مەن ئۇ يەردىن سەجدە قىلىدىغان يەر، يەنى سەجدە قىلىدىغان يەرگە مەن قانداق قىلدىم؟ پۇتۇمنى ئاشۇ يەرگە مۇنداق سۇنۇپچۇ ياتتىم. ئەمدى سەجدە قىلماقچى بولسا مۇنداق چىمداپ قوياتتى. مەن پۇتۇمنى ئۇ يەردە كۆتۈرتتۈم. قاچانكى تۇرسا، مېنى قوپسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئىككىنچى رەكەت ياكى سەجدىدىن، ئۇ چاغ ئۆزىدە مەن ئۇ پۇتۇمنى سوزۇتتۇم. مەن مۇشتاقچۇ قىلىتتىم، دەپ، مەن ئائىشەم، مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ نامازنىڭكى ئىچىدە ئازراق بىر ئەمەل بولغان بولسا، يەنى ئازراق بىر ئىش قىلىپ قالغان بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئايالىنىڭكى پۇتىنى مانا مۇشۇنداق چىمداپ، مۇشۇنداق قىلغاندەك، مانا بۇ ئىشنىڭكى ئۆزى نامازغا نېمە قىلمايدۇ؟ تەسىرچۇ قىلمايدۇ. نامازنىڭ ئىچىدە كىچىككىنە بىر ھەرىكەت، يەنى ئەمەل قەلىل دەيدۇ. يەنى ئازراق بىر ئىش قىلىپ قويغان بولسا، مانا بۇ ئىشنىڭكى ئۆزى، مەسىلەن، بىر كىيىم يا ئانداق بولۇپ كەپتۇ، يا مۇنداق مانا تۈزەيمەن دەپتۇ، ياكى بىر ئىش بولۇپ كەپتۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ نامازنىڭكى ئۆزىگە ئۇ ئىشنى قىلىپ قالسا، نامازنىڭ ئىچىدە، ئۇ ئادەمنىڭكى نامازنىڭكى ساغلام، دۇرۇس بولۇشىغا ھېچقانداق تەسىرچۇ قىلمايدۇ. قانداقكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ قىلغانتى ئۆزىنىڭ ئايالىغا، دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مەھمۇد، دېدى ئۇ مەھمۇد، ھەدىس بايان قىلىپ بىزگە شابابە. دېدى شابابە، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە. شۇبە بولسا مۇھەممەد ئىبن زەيدتىن، مۇھەممەد بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ئوقۇدى، بىر نامازنى. يەنى بىر كۈنى بىر نامازچۇ ئوقۇدى. دېدى ئوقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن شەيتان توغرا بولدى ماڭا. يەنى ماڭا ناماز ئوقۇسام ئالدىم توغرا بولۇپ، يەنى مەن قىبلە تەرەپ قاراپ تۇرسام، مېنىڭكى ئالدىمغا توغرىسى كېلىپ، مۇشۇنداق قىلدى. شۇنىڭ بىلەن ناھايىتى قاتتىق تۇردى بۇ شەيتان ماڭا. يەنە شۇ نامازغا ئالدىغا، مېنىڭ ئالدىمغا كېلىۋالسىمۇ ئۇنىماي، مەن ئىشتىپ ئاشتاق قىلسام ئۇنىماي، ئاشتاقچۇ قاتتىقچۇ تۇرۇۋالدى. نېمىشقا؟ مېنىڭكى نامىزىمنى مېنىڭكى زەرىرىمنىڭ ئۈستىگە نېمە قىلغان؟ كەسكەي. مەن بۇنىڭكى نامىزىنى بۇزۇۋاتىمەن دەپ، شەيتان كېلىپ ئاشۇنداقچۇ قىپچۇ تۇرۇۋالدى. شۇنىڭ بىلەن ئىمكان يارىتىپ بەردى ئاللا تائالا ماڭا، مانا بۇ شەيتاندىن. بۇ شەيتاندىن مېنىڭكى كۈچۈمنى ئۇنىڭكى ئۈستىدىن غالىب قىلىپ، ماڭا بىر ئىمكانىيەت، ئىمكانچىلىقچۇ تۇغدۇرۇپ بەردى. ئۇ نېمە قىلىۋاتىمەن دېسىمۇ، بۇزۇۋاتىمەن دېسىمۇ، بۇزۇشتىن ئىبارەت بولغان بۇ مەقسىتى ئۇنىڭغا نېمە قىلمىدى، ئەمەلگە شۇ ئاشمىدى. ئاشماي، مېنى ئۇنىڭ ئۈستىدىن غالىبچۇ قىلدى. شۇنىڭ بىلەن مەن، شۇنىڭ بىلەن مەن ئۇ شەيتاننى نېمە قىلدىم؟ ئىتتىم. يەنى دەپئى قىلدىم، دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى فەتەئەتتۇھۇ ياكى فەزەئەتتۇھۇ دەيدۇ. زەئەتە دېگەن گەپ، يەنى بۇ نېمە قىلدى ئۇ؟ مەن ئۇنى شۇ كەينىمگە ئىتىپ، مېنىڭ قېشىمغا كەلمە دەپ مۇشۇنداقچۇ قىلدىم دېگەنچۇ گەپ. ۋەينى جەزمەن مەن ئويلاپ قالدىم. شۇنىكى مەن چىككەن بولسا بۇ شەيتاننى مېنى بىر تۈۋرۈككە، بىر تۈۋرۈككە چىگىشنى مەن ئويلاپ قالدىم. ھەتتاكى تاڭ ئاتتۇرغان بولساڭلار، شۇڭلار بۇ شەيتانغا قارىغان بولساڭلار. مەن بۇنى ئويلاپ قالدىم. ئاشۇ ئۇنىمىسىمۇ ئۇنىماي ئىتىپ، مۇشۇنداق بۇزۇۋاتىمەن دەپ قاندىكىن، مەن ئەمدى ئويلاپ بۇ يەردە، مۇشۇنى بىر تۇتۇپ باغلاپ، تۈۋرۈككە چىگىپ، ئاشۇنداق قىلسام، ئەتىسى ئاندىن كېيىن سىلەر بۇ تاڭ ئات، بۇ بامدات نامىزىگە ياكى خۇپتەن نامىزى يا كېچە نامىزىمۇ، مەن مۇشۇنىڭ بىلەن ئەتىسى قوپۇپ شەيتاننى كۆرۈپ مۇشۇنداق قىلغان بولساڭ كېيىن، ھە، دەپ ئويلاپچۇ قالدىم. ئويلاپ قالغاندىن كېيىن، شۇنىڭ چۈنكى ماڭا ئىمكان يارىتىپ بەردى ئاللا تائالا بۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىدىغانغا. شۇنىڭ بىلەن مەن سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تۆۋەنكى قىلغان ئاللاغا دۇئاسىنى مەن شۇ ئەسلىدىم. مېنىڭ يادىمچۇ كەچتى. نېمە دەپ دۇئا قىلغان؟ ئى رەب، مەغپىرەت قىلسىلا، ماڭىچۇ مەغپىرەت قىلسىلا. مېنىڭ گۇناھىمنى نېمە قىلسىلا، مەغپىرەت قىلىپ، مېنىڭ گۇناھىمنىچۇ ئەپۇ قىلسىلا. ۋە ھەبلى مۇلكەن لا يەنبەغى لى ئەھەدىن مىن بەئدى. ۋە ھىبە قىلىپ بەرسىلە ماڭا بىر مۇلۇكنىكى، ئۇ ھېچقانداق كىشىگە، مەندىن كېيىن ھېچقانداق بىر كىشىگە لايىق بولمىغۇدەك دەرىجىدە بىر مۇلۇك ئىگىدارچىلىق قىلىش، مۇشۇنداق بىر نېمىنىچۇ، مۇشۇنداق ئىگىدارچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ئىشنىچۇ بەرسىلە دەپ، مانا مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلغان. مانا مۇشۇ دۇئانى ئەسلەپ، مانا ئاللا تائالا مانا بۇ نېمىگە، ئەمدى سۇلايمان ئەلەيھىسسالامغا مانا قانداق قىلدى، مانا سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى ئەمر پەرمانلىرى بىلەن شەيتان بولامدۇ، جىندۇ، ھەممىسى بۇ يەردە ئەمەل قىلىپ، ئاشۇنداقچۇ قىلاتتى. مانا ئاللا بۇ زاتقا بەرگەن. بۇ زاتقا بەرگەندىن كېيىن بۇ دۇئانىڭ ئۆزى ھېچقانداق بىر كىشىگە لايىق بولمىغان بىر دۇئانى، مانا بولمىغان بىر نەرسە بەرسە دېگەندىن كېيىن، مەن ئۇ چاغدا ئۆزىدە شەيتاننى تۇتۇپ ئۇ يەردە باغلاپ، ئۇنىڭدىن كېيىن قىلسام، ئۇ چاغدا ئۆزىدە سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى ئارزۇسىغىچۇ توغرىچۇ كەلمەيدۇ. شۇنىڭ بىلەن نېمە قىلدىم مەن؟ مانا شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىچۇ ئەسلەپ قالدىم. ئەسلەپ، مانا بۇ ئۇچارنىڭ ئۆزىدە مەن شەيتاننى نېمە قىلدىم؟ چىگمىدىم، دېدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ شەيتاننىڭكى ئۆزىنى رەسۋا بولغان ھالەتتە، خاسىئەن، يەنى ئاللا تائالا ئۇنىڭكى ئۆزىنىڭكى رەھمىتىدىن يىراق بولغان ھالەتتە ئۇنىچۇ قايتۇردى، ۋەيران قىلىۋەتتى، قايتۇرۇۋەتتى، دەپ شۇچۇ شۇنداق دەيدۇ. ئەمدى، دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ يەردە ئەمدى ناماز ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە قانداق قىپتۇ؟ مانا شەيتاننىڭكى ئۆزى ئالدىغا كېلىۋەپتىكەن، ئۇنى بىر باغلاش ئىرادە قىپتۇ. باغلاش ئىرادە قانداق؟ باغلاش ئىرادە قاندىكى؟ يەنى دېمەك، نامازنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر ئەمەللەرنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەكرار بولماي، بىر قاتار قىلىدىغان ئىشلارنى تەكرار بولماي، يەنى جىق بولماي، ئاز بولۇپ، يەنى بىر قاتار قىلىش نېمە ئىكەن، ئۇ چاغدا موھتاج ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنىڭكى ئۆزىگە ھېچقانداق نېمە قىلمايدۇ، تەسىرچۇ قىلمايدۇ. نامازچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى نەزر ئىبنى شۇمەيل. فەزەئەتتۇھۇ دېدى. يەنى فەزەئەتتۇھۇ، زەئەتە دەپتۇ زال بىلەن. يەنى خەنەقتۇھۇ، مەن ئۇنى سىقتىم، كىگىدەكتە تۇتۇپ دېگەن گەپ. ۋە فەدەئەتتۇھۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ فەدەئەتتۇھۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئاللا تائالانىڭكى يەۋمە يۇدەئۇنە دېگەن نېمىدىن بولىدۇ؟ مانا ئايەتتىكى يۇدەئۇ دېگەن پېئىلدىن ئىشتىقاق قىلىنغان بولىدۇ. يەنى يۇدەئۇنە دېگەن نېمە دېگەن گەپ؟ يۇدفەئۇنە دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئۇ بىر كۈندىن كېيىن ئۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنى دەپئى قىلىپ، بىر-بىرسىگە ئىشتىشىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر نېمە ئۇ كۈن دېگەن نېمە ئايەت. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى شۇ دەئەتتۇھۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ يەردە يا قايسىدىن رىۋايەت مۇشۇنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. لېكىن دەيدۇ ئىمام بۇخارىي، ساۋاب نېمىدۇر ئۇ؟ فەدەئەتتۇھۇدۇر. فەدەئەتتۇھۇ. فەدەئەتتۇھۇچۇ بولىدۇ. يەنى دەئەتە يەدئۇ دەئەت دەيدۇ. يەنى بۇ دەئەتتۇ بولىدۇ، يەنى مەن ئۇنى دەپئى قىلدىم دېگەن مەنىدە. لېكىن جەزمەن بۇ شۇبە شۇنىڭغا ئوخشاش دېدىكى، ئۇ نېمە دېدى؟ فەزەئەتتۇھۇ دەپتۇ. يەنى ئەيننىڭكى تاسى بىلەن، ئۇ ئەيننىڭكى تاشدىدى بىلەن ۋە تانىڭكى تاشدىدى بىلەن. تەئەتتۇھۇ، دەئەتتۇھۇ دەپ مۇنداقچۇ دەپتۇ. مۇنداقچۇ رىۋايەت قىلدى. لېكىن ساۋاب دەئەتتۇھۇ، دەئەتە يەدئۇدۇدىن چىققان پېئىل بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن دەپئى قىلدىم دېگەن مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، نامازنى مۇشۇنداق ئىسلاھ قىلىدىغان، نامازنىڭ ئىچىدىكى نامازنى توغرىلايدىغان، ئوبدان قىلىدىغان مۇشۇنداق ئاز بىر ئەمەل بولغان بولسا، يەنە شۇنداق بىر جىقراق ئەمەل بولۇپ قالسىمۇ يا چوڭراق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قاتار قىلىش بىلەن ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنىڭكى ئۆزىگە نېمە قىلمايدۇ، تەسىرچۇ قىلمايدۇ. نامازچۇ توغرا شەكىلدە، مانا يا مەكرۇھ ياكى بولمايدۇ دېگەندەك ئۇنداق ئىشچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن. بابۇن ئىزەنفەلەتىس داببەتۇ فىسسالاتى. مانا قاچانكى، مانا قاچىپ كەتسە، مانا ھايۋان نامازنىڭ ئىچىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى شۇ ھايۋاننىڭكى ئىگىسى نامازنىڭ ئىچىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە نامازنى بۇ يەنە ھايۋاننى قىلىپ كەتتى، سۆرەپ يۈرۈپ، ئاشۇ ئېلىپ قېچىپ، مۇشتاقچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ نامازنى بۇزامدۇ، قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. مانا ئىنپەلەت، ئىنپەلەتە يەنپەلىتۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ يەردە نېمە قىلدى؟ قاچتى، يەنى ئۈركۈپ كەتتى دېگەن، چىچاڭشىدى دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى بىر ئادەم ناماز ئوقۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ ئادەمنىڭكى ھەدىسكە ئاساسەن، قولىدا ئۇ ھايۋاننىڭكى نېمىسى، تانىسى. ئۇ ئادەمنىڭ قولىدا ئىكەن. قولىدا تۇرۇپ، ھەم نېمىشقا ئۇنداق قىلدى دېسە، قېچىپ كەتمىسۇن دەپ قىلىدىغان گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھايۋاننىڭكى ئۆزى مانا قېچىپ كېتىمەن دەپ سۆرەپ مۇشتاقچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى بۇ ئادەم بۇزامدۇ، بۇزمامدۇ؟ مانا مۇشۇنداق قىلسا، ئۇ ھايۋاننىڭكى ئۆزىنى مانا ئېلىپ قېچىپ كېتىپ نېمە قىلسا، ئۇ چاغدا توختىتىمەن دەپ بىر ئىككى قەدەم ماڭسا، ناماز دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ باب. يەنى نامازنىڭ ئىچىدە بىر مۇھىم بىر ئەھۋاللار يۈز بېرىپتۇ. مۇھىم ئەھۋاللار يۈز بېرىپ، مانا ئۇ ئادەم ئۇ ئىشنى قىلمىسا قەتئىي بولمايدىكەن. مەسىلەن، بىر كىچىك بالا، مەسىلەن، ناماز ئوقۇۋېتىپ دەيدى. بىر كىچىك بالىنىڭ ئۆزى مەشكە يۈگۈرۈپ تۇتماقچى ئىكەن. ياكى بىر يەرگە چۈشۈپ كەتمەكچى ئىكەن. ياكى بىر بولمايدۇ، بىر ئېشەك ياكى بىر ئۇلاغ-قارىنىڭ ئۆزى. بۇ ئادەم ناماز ئوقۇۋاتقاندا قېچىپ كېتىپتۇ. قېچىپ كېتىپ، مۇنداق چىچاڭشىپ يۈرۈپ، مۇشۇنداق قېچىپ كېتىش ئېھتىمالى بار ئىكەن. مانا مۇشۇنداق بولغان بولسا، ياكى بولمايدۇ، ئۇندىن باشقا مۇھىم بىر ئىش بولغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۇنى قىلمىسىچۇ بولمايدۇ. زىيان تارتىپ قالىدۇ ياكى يولدىن قېلىپ قالىدۇ دېگەندەك، ياكى بولمايدۇ بىر ئوغرى. مانا ئوغرى كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېنىغا ياكى ئالدى بىر يەرگە قىلىپ قويغان نەرسىنىڭكى ئۆزىنى ئوغرىلاپتۇ. ئوغرىلىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نامازنى بۇزامدۇ، بۇزمامدۇ؟ مانا تۆۋەنكى ھەدىسكە ئاساسەن نامازنى بۇزۇشچۇ بولىدۇ. بەزى ئۆلىمالار دەيدۇ، ئاشۇنداق ئىشلار بولۇپ قالغان بولسا، مەسىلەن، بالىسى بەك يىغلاپ كەتتى. ياكى بولمايدۇ، ئىتتەك ياكى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى يا بالىنى ئېلىپ قاچماقچى، ياكى مۇشۇنداق يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئۆزى. ياكى بولمايدۇ، ئوغرىنىڭ ئۆزى ئالدىغا قىلىپ قويغان يا تېلېفون بىر نەرسە كېرەكنى نېمە قىلماقچى، مانا ئېلىپ قاچماقچى. ئېلىپ قېچىپ، مۇنداق ئېلىپ قېچىپتۇ، يۈگۈرۈپ كېلىپ مۇنداق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇنداق ئەھۋاللار بولغان ۋاقىت ئۆزىدە نامازنىڭكى ئۆزىنى بۇزسا نېمە ئۇ دۇرۇس. نېمە نامازنىڭ ئۆزىنى نېمە قىلسا، بۇزۇپ، ئاندىن كېيىن قايتىدىن ئوقۇسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بەزى كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئەھلى زاھىر دېگەن مۇشۇ مۇتەشەددىد، ئۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب ئەمدى. ئەمدى بالىنىڭكى ئۆزى بەك يىغلاپ كېتىپتۇ دەيدۇ. يىغلاپ كەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ ئاپىسى بولغان ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى بىلىدۇ. ياكى بالا بىر يەردىن ھازىر دېگىنىمىزدەك چۈشۈپ كەتمەكچى، يا چۈشۈپ كېتىش ئېھتىمالى بار قىرغاقتا، ياكى بولمايدۇ. مانا ھازىر دېگىنىمىزدەك يىرتقۇچ ھايۋان بىر نەرسە يەپ كېتىدۇ، يا ئوغرى ئېلىپ كېتىدۇ، يا بىر ئىش قىلىدۇ، ياكى بىر ھايۋان دەسسىۋاتىدۇ، يا ئۈسۈۋاتىدۇ. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم دەرھال نامازنى بۇزۇپ، بالىنى ئاندىن كېيىن قىلغان ھېلىقى ئىشلارنىڭ ئۆزى توغرا جايغا ئەكىرىپ، ئاندىن كېيىن نامازنى قايتا ئوقۇشى كېرەك. دېدى قاتادە، ئەگەر مانا ئېلىپ كەتسە بىر ئادەم ئۆزىنىڭ كىيىمىنى، نامازنىڭ ئىچىدە تۇرۇپ، ئۇ ئادەم كىيىمىنى ئۆزى بىر يەرگە قىلىپ قويۇپتىكەن. قىلىپ قويغان ۋاقتى ئۆزىدە بىر ئوغرى كېلىپ، ئۇ ناماز، ئۇ كىيىمنى ئېلىپ كېتىپتۇ. ئېلىپ كەتكەن بولسا، مانا ئەگىشىدۇ بۇ ئادەم. ئوغرىغىچۇ ئەگىشىدۇ ۋە نامازنىچۇ تەرك ئېتىدۇ. نامازنى ئوقۇماي بۇزۇپلا، ئارقىدا بېرىپ، «نېمە قىلدىڭ سەن؟» دەپ ئۇ نەرسىنىچۇ قايتۇرۇۋالىدۇ. مانا مۇشۇنداق قىلسا نېمە؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئادەم. دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە. دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەزرەق ئىبنى قەيس. دېدى ئەزرەق، بېرىپتۇق بىز ئەھۋاز دېگەن بىر جايدا ئىدۇق. مانا ئەھۋاز دېگەن ھازىرقى ئىراننىڭكى مۇشۇ غەرب تەرەپتە، يەنى ئىراقنىڭكى چېگرىسىدىكى بىر يەردىكى چوڭ بىر ۋىلايەت. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەھۋاز دەپ ئاشۇ شەھەرنىڭ ئۆزى باركەن. ئەمدى بۇ ئەھۋاز ھازىرقى مانا كۇفە بىلەن مۇشۇ ئىسپاننىڭكى ئارىلىقىدا دەيدىكەن. يەنى ھازىر مۇشۇ يەردىكى بولغان مۇھىم بىر جاينىڭكى ئىسمى بۇ ئەھۋازكەن. بۇ ئەھۋازنىڭكى ئۆزى مۇشۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا پەتھى قىلىنغانكەن. پەتھى قىلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلغانكەن. مانا شۇ ۋاقىتتىكى بولغان ئۇرۇش ئەمدى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەزرەق ئىبنى قەيس دەيدىكى، بىز ئەھۋاز دە ئىدۇق. ئەمدى بۇ يەردە ئەھۋازدا ئىدۇق دېگەن تارىخىي ھىجرىينىڭكى 65-يىلى ئەتراپىدا بولغان مۇشۇ خاۋارىجلار بىلەن بولغان ئۇرۇشنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بولغان بىر ئىشكەن. شۇ چاغدا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ، يەنى ھىجرىينىڭكى 65 ئەمەس، باشقا نېمىنىڭكى ئورنىدا بولغان بىر ئىشكەن. شۇنىڭ بىلەن بىز ئۇرۇشۇۋاتىدۇق، ھەرۇرىيە دېگەن يەرگە مەنسۇپ بولغان پىرقىلەر بىلەن. بىز شۇ چاغدا ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇق؟ ئۇرۇشۇۋاتىدۇق دەيدۇ ئەمدى. ئەمدى ھەرۇرىيە دېگەن نېمە دېگەن گەپ؟ خاۋارىج دېگەن گەپ تۆۋەندە كېلىدۇ. ئەمدى بۇ ھەرۇرىيە دېگەن گەپ كۇپىنىڭكى ئەتراپىدىكى بىر يەرنىڭ ئىسمى. ھەرۇرا دەيدۇ. ھەرۇرا دەپ شۇ كۇپىنىڭكى ئەتراپىدىكى جاينىڭ ئىسمى بولۇپ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ھەق مانا پادىشاھ بولغان كىشىلەرگە قارشى چىققان خاۋارىجلارنىڭكى ئۆزى مانا ھەرۇرا دېگەن جايغا توپلانغان. ھەرۇرا دېگەن جايغا توپلىنىپ، ئۇ يەردە ئۆزىنىڭكى بىر رەئىس، يەنى ئۇنىڭكى بىر ئەمىرىنى بەلگىلەپ، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئەمىرگە بويسۇنىمىز، بىزنىڭكى ئىدېئولوگىيەمىز ماۋۇ. ئەگەر ئۇنىڭغا قارشى بولسا، بىز ئۇنىڭغا قارشى ھۇجۇم قىلىپ ئۆلتۈرىمىز دېگەنىدەك، ئۆزىنىڭكى خاۋارىج ئەقىدىسى ئۆزىنى مۇشۇ جايدىچۇ قىلغان. قىلغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ خاۋارىجلارنىڭ ئۆزىنى مانا ھەرۇرى دەپچۇ ئاتىلىدۇ. يەنى خاۋارىج بىلەن ئۇرۇشۇۋاتىدۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق ئۇرۇشۇۋاتىدۇق. ئۇرۇشۇپ ئاندىن كېيىن شۇ ئارىدىكى مەن بىر ئۆستەڭنىڭكى قىرغىقىدا ئىدىم. ئۆستەڭنىڭ بىر قىرغىقىدا ئىدىم. جەرەپ، جۇرۇپ دېگەن، يەنى ئۆستەڭنىڭكى ئۆزى سۇ ئېلىپ كەتكەن دەريا بىر يەرلىرىنىڭكى ئۆزىدىن، شۇ يەردىن سۇ ھېلىقى يەرنىڭكى ئۆزىنى كولاپ ئېلىپ كېتىپ، ئۇنىڭكى قىرغاق قېلىپ قالدىغۇ، يەنى شۇ يەرنىڭكى ئۆزىنى جۇرۇپ دەيدۇ. يەنى ئۆستەڭنىڭكى قىرغىقىدا ئىدىم. شۇنداقلا بىر كىشى ناماز ئوقۇۋېتىپتۇ دەيدۇ ئەمدى. قارىسام بىر ئادەم ناماز ئوقۇۋېتىپتۇ ئۇ يەردە دەيدۇ. يەنە شۇنداقلا قارىسام، ئۇ ئادەمنىڭكى ھايۋىنىنىڭكى، يەنى ئۇلاغ قارىسىنىڭكى نوختىسى ئۇ ئادەمنىڭ قولىدا ئىكەن. يەنى ئۇ ئادەمنىڭكى، يەنى نوختىكى، يەنى ئات. قارىغان چاغدا ھايۋىنى شۇ ئات ئوخشايدۇ ئەمدى. شۇ ئاتنىڭكى شۇ ھېلىقى نېمىسى لۇجام. يەنى ئۇنىڭكى ئەرگىل دەيمىزغۇ، ئەمدى نوختىسىدىكى ئۆزى. مانا نەدە ئىكەن؟ ئۇ ئادەمنىڭ قولىدا ئىكەن. ئاغام تۇرۇپ، تۇرۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇۋېتىپتۇ. ئوقۇۋاتقاندىن كېيىن شۇ بىلەن باشلىدى دەيدۇ، ھېلىقى ئات ھايۋان ئۇ ئادەمنى تارتىدۇ. يەنى ئېلىپ قېچىپ، مۇشۇنداق تارتىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن ۋە بۇ ئادەم بۇ ھايۋانغا نېمە قىلىدۇ؟ بۇ ئۇلاغقارغا ئەگىشىدۇ. يەنى ئەگىشىپ، نېمە دېسە سۆرەپ، ئاشۇ بېرىپ تارتىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. دېدى شۇبە، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى، يەنى ناماز ئوقۇۋاتقان بۇ ئادەم ئەبۇ بەرزەتەل ئەسلەمى دېگەن ساھابە ئىدى دەيدۇ. ساھابە شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئۇرۇشقا قاتنىشىپتىكەن. شۇ بىلەن باشلىدى بىر ئادەم خاۋارىجدىن بولغان. خاۋارىجلاردىن ئۇرۇشۇپ قالغاندىن كېيىن ئۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە خاۋارىج ئۇ يەردە ئەسىرگە چۈشۈپتۇ. ئەسىرگە چۈشكەن ئوخشايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ خاۋارىج دېدىكى، باشلىدى خاۋارىج، مانا خاۋارىج بولغان بىر ئادەم باشلىدىكى دەيدۇ. اللهم افعل بهذا الشيخ دەپتۇ. دۇئايبەت قىلىپ. ئى ئاللا، ما قېرىغا مانداق قىلىۋاتسىلا، ئانداق قىلىۋاتسىلا دەپ دۇئا-ئىبادەت قىپتۇ. ھەتتا باشقا رىۋايەتتە بۇ ئېشەك دەپ ئاتاپتىكەن. ما ئېشەك نېمە ئىش قىلىۋاتىدۇ دەپ مۇشۇنداقچۇ ئاتاپتىكەن. سابىلنىڭ ئۆزىنى. سابىلنىڭ ئۆزىنى ئاشۇنداق دەپتىكەن. ئەبۇ ئەسلەمەتتە، بۇ يەردە ئەبۇ بەرزەتىل ئەسلەمى دېگەن سابىلنىڭ ئۆزىنى ما ئېشەك، ما گۇي نېمە قىلىۋاتىدۇ دەپ مۇشۇنداق دەپتىكەن. يەنى ئاغزىنى بۇزۇپ تىللاپ. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تىللىغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە، ھېلىقى، نېمە دەيدۇ؟ ھېلىقى ئەزرەقنى قەيس دېگەن ئادەم، ئەزرەقنى قەيسنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، نېمە، مۇئاۋىيەمۇ شۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى ئۇرۇشقا قوماندانلىق قىلىدىكەن. مۇلھەب دېگەننى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ۋالىي قىلىدىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەزرەق دېگەن ئادەمنىڭكى ئۆزى بۇ ئادەمگە دەيدىكەن، ھەي، ما ساھابە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن ساھابە، سەن نېمىشقا ئۇنداق دەيسەن؟ دەپ ئاشتاقچۇ دەپتىكەن. دېگەندىن كېيىن، نېمە بۇ ئېشەكنى دەپ، مۇشۇنداق ئاتنى دەپ تۇرسا، نامازنى تاشلاپ، مېنى مۇشۇ كەينىدىن سۆرەپ، ئانداق كېتىۋاتقىنى كۆردۈڭمۇ بۇنى؟ بۇ ئېشەك دەپ ئاشۇنداق ھاقارەتلەپ، بۇ خاۋارىج ئاشتاقچۇ دەپتىكەن. يەنى دېمەك، بۇ خاۋارىجلارنىڭكى ئۆزى پەيغەمبەر، يەنى شۇ سەلەپلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يېڭى پەيدا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىدېئولوگىيىسى شۇنداق. بۇنى قانداق قىلىدۇ؟ ياخشى، ئوبدان ئادەملەرنىڭكى ئۆزىنى، مانا شۇ نېمە ئۈچۈن بۇنى تىللايدۇ، ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ. ھەتتاكى بۇنىڭغا قالماي بۇنى ئۆلتۈرىدۇ ئەمدى. بۇنى شۇنداق چىققان خاۋارىج دېگەن گەپ، يەنى نېمە قىلدى؟ ئۇنىڭغا ئۆھدە قىلىپ قارشى چىققان گۇرۇھ، يەنى ھەق، يەنى ھاكىمىيەتنىڭكى ئۆزىگە ئۇنىڭغا ئۇنىماي قارشى چىققان، ئۆزىنىڭ خاتا ئىدېئولوگىيىسىنى دەپ، قۇرئان ھەدىسنىڭكى ئۆزىنى خاتا چۈشىنىۋېلىپ، ياكى بولمايدۇ، قۇرئان ھەدىسنىڭ ئۆزىنى يا ھەدىسنىڭكى بىر ھەدىسنى يا ئايەتنىڭكى بىر تەرىپىنى چۈشىنىۋېلىپ، مانا دىننىڭكى ھەممىسى مۇشۇ، بۇنىڭدىن باشقىسى ھېچقانداقچۇ ئەمەس دەپ تۇرۇۋالىدىغان مۇشۇنداق قىڭغىر ئىدېئولوگىيەگە ئىگە بولغان نېمىلەر بۇ كىشىلەر. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار شۇنداقتى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ ئوبدان ئادەم، ياخشى ئادەملەر ئاشۇ تىللاپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، ھەتتا ئۆلتۈرۈپ ئاشتاقچۇ قىلىتتى. ھەي، ما ساھابىنىڭ ئۆزى باشقا رىۋايەتتە بار. ما ساھابىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىسى كۆرگەن ئادەم ئۇنداق تىللىما دېسىمۇ ئۇنىماي، بۇ ھىمار دېگەن باشقا رىۋايەتتە بار. بۇ ئېشەككەن بۇ. قارىمامدىغان، ئات سۆرەپ كەلسە يۈگۈرۈپ بېرىپ، نامازنى بۇزۇپ، يەنە كەينى بېرىپ، يەنە ئەكىپ باشقىدا ئوقۇۋاتىدۇ. بۇ نامازنىڭ ئالدىدا مۇشۇنداقمۇ قىلامدۇ، تاشلىۋاتمامدۇ، قويسا قويمامدۇ دەپ، مۇشۇنداق چېكىدىن ئېشىپ كەتكەن، مۇشۇنداق ئىشلارچۇ قىلغان. مانا ھازىرقى زامانىمىزدىكى خاۋارىجلارمۇ مانا مۇشۇنىڭدىنچۇ خالىيچۇ ئەمەس. مانا بۇلار كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزى نېمە؟ جاھىل، نادان. ئۇنىڭ ئىلمىسى يوق. ياكى ئىلمىسى بولسىمۇ مەلۇم تەرىپىدىن، يەنى خاتا بىر چۈشەنچە ياكى بولمايدۇ بىر ئىككى ئايەت ياكى ھەدىسنى تۇتۇۋېلىپ، شۇ ئارقىلىق دىننىڭ ھەممىسى مۇشۇدۇر، مۇشۇ. بۇنىڭغا كەلمىگەن ئادەمنىڭ ھەممىسى كاپىر. كاپىر دېگەن گەپ، مۇرتەت دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇنى دىندىن چىقىرىمىز. بۇنى دىندىن چىقاردۇق، مۇرتەت دېگەن گەپنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا. بۇ دىندىن چىقىپ كەتتى، بۇنى ئۆلتۈرۈشكە لايىق دېگەن گەپ بولىدۇ. ئەسلى بۇ ھۆكۈمنىڭ ئۆزى بىر شەخسىي ئادەم ئەمەس. بۇنى ھاكىمىيەت بېرىدۇ. يەنى سوت، سوتلاپ نېمە قىلىش ئارقىلىق بۇنى ئىسپاتلاپ، ئۇنى دەپ چۈشەندۈرۈپ، ئاندىن كېيىن ئۇنىمىسا ئاندىن كېيىن رەسمىي دەلىلگە ئەكىرىپ، ئاندىن كېيىن سەن مۇشۇنداق قىلىدىكەنسەن دەپ، ئاندىن كېيىن بۇ چاغدا ھۆكۈم چىقىرىدۇ. ھۆكۈم چىقارغاندىن كېيىن بۇ ھۆكۈمنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى مۇرتەت يا كاپىر، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھاكىمىيەتنىڭ ئىشى. ھاكىمىيەتنىڭ ئىشى. بۇ ھەرگىز شەخسىي بىر ئادەمنىڭكى ئۆزى، بۇ يەردە بىر ئادەم دىندىن چىقىرىۋەتتى، ئانداق دەيدىغان ھوقۇقىچۇ يوق. ئەمدى ئىسلام ھاكىمىيىتى يوق. لېكىن شۇنداق بولسىمۇ، ئەمدى مۇشۇنداق دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇپ كەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بىزچۇ ئاشۇ ھۆكۈمنى مۇنداقراقچۇ دەيدىغان ئىشچۇ بار. بولمىسا، بىر ئادەمنى دىندىن چىقىرىش دېگەن نېمىمىزچۇ يوق. ئىسلام دىنىمىز قانداق دىن ھەممىمىزگە مەلۇم. دەۋەت. دەۋەت دېگەن نېمە؟ چاقىرىق. چاقىرىق دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى مۆمىن، مۇسۇلمان بولمىغان ئادەمنى دىننىڭ ئىچىگە چاقىرىمىز، ئەكىرىمىز دېگەن گەپ. بىزنىڭكى بۇ دىننىڭكى ئاساسىي تەبىئىتى دىننىڭ ئىچىدىكى ئادەمنى ھەرگىز نېمە قىلىش ئەمەس، چىقىرىش ئەمەس، مۇرتەت قىلىش ئەمەس، كاپىرچۇ قىلىشچۇ ئەمەس. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ دىندىن چىقتى، مۇرتەت بولىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدا ئوتتۇرىغا قويغان بىر ئۆلچەم بار، بىر ئۇسۇل بار. شۇ ئارقىلىق ئاندىكى بۇنىڭچۇ دېيىلىدۇ. بىر ئادەم قوپۇپ، مەن مۇسۇلمان دەپ ناماز ئوقۇۋاتقان، مەسىلەن دەيلى، مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەمنى ئاپىرىپلا كىچىككىنە ياكى خاتا ئىش ياكى كىچىككىنە بىر گۇناھ، بۇنىڭغا قاراپ قويۇپ ياكى ئۆزىنىڭكى خاتا ئىدېئولوگىيەسىگە ئۇيغۇن كەلمىگەن ئاساسىدا بۇنى كۇپۇر دەپ چىقىرىشنىڭ ئۆزى، مۇرتەت دەپ چىقىرىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتالىق. مانا بۇ شۇ ۋاقىت ئۆزىدە خاۋارىجلار پەيدا بولغان ۋاقىت ئۆزىدە بۇلار پەيدا بولغان ئادەمنىڭ كۆزى بىر رىۋايەتتە 7-8 مىڭ. مانا، شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قارشى چىقىپ نېمە قىلغانلاردىكى ئىچىدە يەنە بىر رىۋايەتتە 12 مىڭ. بۇلارنىڭكى كۆپىنچىسى يېڭىدىن مۇسۇلمان بولغان. دىننىڭكى ئاساسىنى ئوقۇپ ياكى بىلىپ ئوقۇپ، ياكى بىر ئۇستاز يا بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ ئوقۇمىغان ئادەملەر. بۇلار ئۇ يەر بۇ يەردىن ئاڭلىۋېلىپ، يېڭىدىن مۇسۇلمان بولۇپ، خېلى ناھايىتى قىزغىن، يەنى ياشلار بولغان بولغاندىن كېيىن، يېڭىدىن كىرگەن بولغاندىن كېيىن، ياكى ئۇنىڭ ئىچىگە ھەر خىل مەقسەتتە مۇشۇنداق كىرىۋالغان ئادەملەرچۇ بۇنىڭدىن تەركىب تاپقان. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بۇلار ئوقۇمىغان، ئاڭسىز، مۇشۇنداق خەت ئوقۇشنى ياكى نېمە قىلىشنى بىلمەيدىغان، پەقەت بىر قانچە ھەدىس ياكى ئايەت ئوقۇۋېلىش ئارقىلىق مۇشۇ دىن دەپ مۇشۇنداق قىلغان. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنىدەك، مانا ھەددىدىن زىيادە بەك ئېشىپ كېتىپ، ھەددىدىن زىيادە بەك ئېشىپ كېتىپ، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشىچە، سىلەر ناماز ئوقۇپ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئوقۇپ قالساڭلار، ئۇنىڭكى ئوقۇغان نامىزىڭنىڭكى قاراپ سىلەر شۇ ھەيران قالىسىلەر. شۇنداق قاتتىق ئوقۇيدۇ، سىلىنىڭ نامىزىڭ ئۇنداق ئەمەس. بۇنىڭكى مانا قەلبىدىن، مانا ۋۇجۇدىدىن دىن، مانا كېكىردىكىدە دىن، قانداقكى ئوقيانىڭكى ئۆزى، مانا ئوقيانىڭكى ئۆزى، يەنى ئاتىدىغان ھېلىقى ئوقيانىڭكى نېمىسىدىن ئاشۇ چىقىپ كەتكەندەك دىنچۇ بۇ يەردە چىقىپ كەتكەن بۇلار. دىن يوق. بۇنىڭكى دىنى پەقەت كېكىردەكنىڭكى قەلبى تەرەپ بولغان، باشقا تەرەپ، تۆۋەن تەرەپكە ئۆتمىگەن. پەقەت مۇشۇ يەردىچۇ قېلىپ قالغان بۇلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ بۇنىڭ سۈپىتىنى بەرگەن. مانا ھازىرقى كۈننىڭكى ئۆزىدىمۇ. تارىختىن بۇيان خاۋارىجلار توختاپ قالغىنى يوق. ھەر يەردىچۇ بولغان. مانا بۇنىڭكى زىيانى، بۇنىڭكى زەرىرى ئىسلام دۇنياسىغا ۋە مۇسۇلمانلارغا پەۋقۇلئاددە يۇقىرى بولغان. بۇنىڭكى نېمىسى؟ پەقەت مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن كۇپۇر ئىزدەش. مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئۇنىڭدىن مۇرتەت ئىزدەش. ئەمما ئۇنىڭكى مەقسىتى، ئۇنىڭكى نېمىسى، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولمىغان ئادەمنى دىنغا ئەكىرىش ئەمەس. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇ. تارىختىن بۇيان مۇشۇنداق بولغان، يەنە ھازىرقى كۈندە مۇشۇنداق. بۇنىڭدىن كېيىنكى خاۋارىج دەپ كەلگەن بولسا، مانا مۇشۇ سۈپەتتە بولىدۇ. مانا قاراپ تۇرمامدۇ؟ ھەي، ما ساھابە ئۇنداق دېمەس، ھەتتا ئېشەك دەپ، ھەتتا ئۇنى ئېغىر گەپنى قىپتىكەن. بۇ نېمىشقا؟ كۆمەيدىغان، نامازنى دەپ، ئاتنىڭ ئۆزى ئېلىپ قالسا، كەينى ماڭغان، يۈگۈرۈپ بېرىپ، مەن ئۇنداق بولسا تاشلىۋاتىمەن دېيىشلىك. بۇنداقچۇ دېيىشلىك. ئەمدى نېمىشقا بۇ خاتا؟ چۈنكى ئاللا تائالا بىلەن بەندىنىڭكى ئوتتۇرىسىدىكى بويسۇنۇش، يەنى، ئاللا بىلەن بەندە بالىغا، يەنى كىشىلەرنىڭكى ئۆزىگە بويسۇنۇش ۋە ئۇنىڭكى زەرەر مەسىلىسى بار. مانا زەرەر مەسىلىسى بولغان ۋاقىت ئۆزىدە بويسۇنۇشتا ئاللا تائالانىڭكى ئەمرىگە بويسۇنۇش ئىنسانلارنىڭكى ئەمرىگە قارىغان ۋاقىت ئۆزىدە پەۋقۇلئاددە يۇقىرى. بۇ يەردە ئىنسانلارنىڭكى مەن بۇ ئىشنى قىلىمەن، مانى قىلىپ قويسام مانى رازى قىلىمەن، رازى بولىدىكەن دەپ ھەر قانداق بىر ئىشنى قىلىش، ھارام ياكى مەكرۇھ ئىشنى قىلىش دۇرۇسچۇ ئەمەس. مانا ئاللا توسىدىكەن، ئۇ ئىشنى دۇرۇس ئەمەس. ئەمما زەرەر مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، زەرەر مەسىلىسى كەلگەن ۋاقىتتا، مەسىلەن، ئىبادەت ياكى بىر ئىشلار بولۇپ قېپتۇ. مانا بۇ ئىشنى قىلساق، ئۇ چاغدا بىزگە شەخسىي تەرەپتىن زىيان بولىدىكەن. ياكى بىر يەر چۈشۈپ كېتىدىكەن، يا كۆيۈپ كېتىدىكەن، ياكى، نېمە قىلىدىكەن، ئۆلىدىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى جېنىنى قۇتۇلدۇرۇش ۋە زەرەرنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ئىشنى قىلسا نېمە ئۇ دۇرۇس. بۇ ئىشنى قىلسا دۇرۇس. شۇڭا بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا بىر كاپىر ئۆزى تۇتۇپتۇ، سولاپتۇ، سەن دىندىن چىق دەپ قىيناپتۇ، ئۆلتۈرۈپ قىلىمەن دەپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئايەت بار. بۇنىڭغا قارىتا ئەنە قانداق قىلسا بولىدۇ؟ مانا ئۆزىنىڭكى قەلبىدە ئەمەس، ئاغزىدا مۇشتاق دەپ قويسا، بۇ بولىدۇ. إلا من أكره بالقلب دېگەن نېمە؟ إلا من أكره وقلبه مطمئن بالإيمان دېگەن نېمە ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن بۇ نېمە دۇرۇس. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھارام نەرسە بولۇپ كەپتۇ. مانا ئاللا تائالا بۇنى توسقان. توسقاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنى يېمىسە بولمايدۇ، قىلمىسا بولمايدۇ، يا ئۆلىدۇ، يا ھالاك بولۇپ كېتىدۇ، ياكى زىيان ئۇچراپ كېتىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا جېنىنى ساقلاپ قالغان قەدەر ياكى شۇ زەرەرنى يوق قىلغان قەدەر قانچىلىك مىقدار بولسا شۇنچىلىك قىلسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇس بولغان بولىدۇ دەپ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مۇشتاقچۇ دېگەن. مانا بۇ نېمە ئۇنىڭغا؟ مانا ھازىر ئاتنى قويۇۋەتسە، ئاتنى كاچىراپ كەتسە، ئۇ يەردە نەدىن تاپىدۇ؟ ئۇ ئادەم ئۇرۇشقا ماڭغان، جىھادنىڭ ئۈستىدە تۇرۇۋاتقان ئادەم. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەگەر ئات مۇشتاق سۆرەپ كەتتى دەپ قويۇۋەتكەن بولسا، تۇتالماي ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن جاپا تارتىپ مۇشتاق قىلىدىغان گەپ. بۇ زەرەر بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ساھابىنىڭ ئۆزى مانا ئاڭلىق، سەۋىيەلىك، ناھايىتى پەۋقۇلئاددە مىسلىسىز بىر ئىنسانلار بولغاندىن كېيىن بۇنى چۈشىنىپ ئاشتاقچۇ قىلغان. ما خاۋارىج بۇنىچۇ بىلمەيتتى. بۇنىچۇ بىلمەيتتى. يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ شۇ. خاۋارىجلارنىڭكى سۈپىتى، مانا بۇلارنىڭكى ئالاھىدىلىكلىرى، بۇلارنىڭكى ئىدېئولوگىيىسى ھېچقانداق ۋاقىتتا ئوخشىماي، ھېچقانداق ۋاقىتتا نېمە، ھەر زامان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇنداق، ھازىرمۇ شۇنداق. بۇلارنىڭكى ئىسلام دۇنياسىغا ئېلىپ كەلگەن زىيىنى پەۋقۇلئاددە يۇقىرى. بۇ خەتەر. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، ھەدىسلىرى بار. ھەم بۇ توغرۇلۇق بىر قانچە ئالىملىرىمىز، مانا خاۋارىجلار دېگەن كىم؟ ئۇنى قاچان پەيدا بولغانلار دېگەندە بىر قانچە كىتابچۇ يېزىلغان. يەنى يېزىلسىمۇ ئىنساننىڭكى ئەسلى پسىخولوگىك ئەھۋالىدا باركەن. يەنى چىقىپ تۇرىدۇ. چۈنكى بۇلار، يەنى ئىنساننىڭ ھەممىسى ئوخشاش بولمىغانى، بەدەن قۇرۇلۇشى ئوخشاش بولمىغاندەك، بۇنىڭكى روھىي ھالىتىمۇ ئوخشاش بولمايدىغان ھالەتچۇ بولىدىكەن. بولمىسا مۇشۇ يەردە قۇرئان ھەدىسى ھازىر بولۇپمۇ ھازىر كۈننىڭكى ئۆزىدە، مانا ھازىر دەۋرنىڭ ئۆزىدە ئىنتېرنېت ئومۇملىشىپ كەتتى. مانا تەشۋىقات دېگەن پەۋقۇلئاددە يۇقىرى، شۇنداق جىق. شۇنىڭ ئىچىدە ھەق، ناھەق، خاتا، توغرا بولمىغان ئاشتاقچۇ بار. مانا مۇشۇنىڭ ئىچىدىن توغرا بولغان دەپ جامائەت، يەنى كۆپ سانلىق دەپ قارىتىۋاتقان ئالىملارنىڭ گېپىنى ئاڭلىسا بولىدىغان گەپ، ئۇنى ئاڭلىمايدۇ. ئۆزىنىڭكى مەلۇم دەرىجىدە نېمىسى بار، مانا ئالىم دەپ دەۋالغان بىر جاھىل، مۇشۇنداق نادان ئىنسانلارچۇ بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك، شۇڭا بۇ بىزنىڭ ئالىمىمىز دەپ، ھەتتاكى دىننىڭكى ئۆزىنى ئېلىشتا پەقەت مەلۇم ئىنسانلاردىن ئالىمىز، باشقىدىن ئالمايمىز دەپ، مانا ئۆزىنىڭكى ئىدېئولوگىيىسى مۇشۇ بولغاندىن كېيىن مۇشۇنداق قىلىۋاتقان ئىنسانلارچۇ بار. بۇ نېمە ئۇ؟ خاۋارىجلارنىڭكى بىر نېمىسى، سۈپىتى. مانا مۇشۇنداق ئۇقسا بولىدىغان گەپ. ئۇنىچۇ ئۇققۇچى ئۇنىمايدۇ ئەمدى. بۇنى يا كاللىسى ئىشلىمەيدۇ، يا ئوقۇشقا ئۇنىڭ نېمىسى يوق. چۈنكى ئۇ ئاشتا چوڭ بولغاندىن كېيىن، چۈنكى ئۇ روھىيىتى شۇ. يا تەپەككۇر قىلىشنى، ياكى ئوقۇپ، ماداق سەۋىيەلىك بولاي بىر ئوقۇپ باققان، ياكى نېمە قىلايدىغان نەرسىچۇ يوق. دېدى شۇبە، دەيدۇ. شۇ بىلەن شەيخ قايتىۋىدى، قالە. ھېلىقى شەيخ ئەمدى قايتىۋىدى، ئۇ ئاتنى ئەكېلىپ، ئۇ سۆرەپ ئەپكەن كەينىدىن ئەگىشىپ ماڭغاندىكى شەيخ ئاشۇ ئەبۇ بەرزەتەل ئەسلەمى ئاشۇ قايتىۋىدى. دېدى، ھېلىقى شەيخ، جەزمەن مەن ئاڭلىدىم مەن سىلىنىڭ سۆزۈڭلارنى. ئەمدى ئاشۇ يەردە يەنە خاۋارىجلار ھېلىقى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا دېيىۋاتقان گەپنى ئىشتە دەپتۇ. ئەي، بۇ ساھابە، ئۇنداق دېمە، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، ئۇنىما بۇ ئېشەك، ئاللا ئانداق قىلىۋاتسۇن، مۇنداق قىلىۋاتسۇن، يەر بىلەن يەكسان قىلىۋاتسۇن دەپ دۇئا ئىبادەت قىلىپ چىقىشتا دەپ. جەزمەن مەن جىھاد قىلدىم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، يەتتە قېتىم غازاتچۇ قىلدىم. مانا مۇشۇنداق ساھابىدە، مۇشۇنداق ساھابە بولسا، بۇنى ئېشەك، ئاللا ئانداق قىلىۋاتسۇن، مۇنداق قىلىۋاتسۇن دەپ، قىلىپ قويغان ئىشنى ئۇقماي، مانا ئاشۇ ئۆزىنىڭ چۈشەنچىسىگە ئاساسەن، مانا بىلمەي ئاشۇنداق نېمە قىلىۋاتقان گەپ، تىللاۋاتقان گەپ. مانا ئەينەن ھازىر كۈنىمىزگە خاۋارىجلار شۇ ئەمدى. ئەسلىدە بۇ خاۋارىجنىڭكى ئۆزى ياكى يەتتە ياكى سەككىز قېتىم نېمە بولغان، مەن غازاتقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر بولغان. ئەسلىدە بىزنىڭكى رايى، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدە خاۋارىج دېگەن بىر ئەقىدىچۇ بۇنداق بىر پىرقە يوقتى. ئەسلىدە مانا ما چەتكە، يەنى مۇھاجىر بولۇپ چىقىشنىڭكى ئالدىدا ۋەتىنىمىزدە ئۇنداق بىر پىرقە يوقتى. بۇ يەرگە قاچان چىقتى؟ مانا مۇشۇ ئىنتېرنېت دۇنياسى مۇشۇنداق قىلدى. مانا شۇنىڭغا ئوخشايدىغان ئاشۇ ھېلىقى ئىدىيىسى ئاشۇ بولغان بىر تېپىشى دەپ، ئاشۇنداق مەلۇم دەرىجىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى ئەھلى تەكفىر ۋە زاھىر، شۇنداق خاۋارىجلارنىڭكى ئۆزى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ مانا پەيدا بولۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بىزنىڭكى ئۇيغۇر جامائەتنىڭ ئۆزى ۋەيران قىلىۋاتىدىغان ۋە شۇنىڭدەك بىئارام قىلىۋاتقان بۆلگۈنچىلىك ۋە ئىتتىپاقسىزلىقتىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىۋاتىدۇ. يەنى بۇ نېمە دەيدۇ؟ مانا بۇ پۈتۈن مانا ئۇيغۇر جامائەتنىڭ ئىچىدە ئىتتىپاققا بىر يەرگە كەلگەن ئەھلى ئىلىم دەۋاتقان، ھۆرمەتلەۋاتقان ئادەمنىڭ گېپىگىچۇ ئۇنىمايدۇ. ئۇنى تىللايدۇ، ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ. ھەتتاكى نېمە بۇ؟ مۇرتەت دەپ مانا مۇشتاقچۇ قىلىدۇ. بۇ ئېغىر بىر بالايىئاپەت. ئەمما ئەھكام مەسىلىسىگە ئۆزىدە ئوخشىمىغان بولسا بىر گەپ. ئەمما ئىدېئولوگىيە تەرەپتە بۇزۇلغاندىن كېيىن، دېمەك، بۇ ئىتتىپاقسىزلىق بۇ ناھايىتى ئېغىر بۇ. شۇڭا بىزنىڭكى، مانا ئاشۇ ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىمەن. ئۇ يەردە ئىسلامىي ھاكىمىيەت، مانا سابىت داموللامنىڭ قۇرغان ئىسلامىي ھاكىمىيەت ئەسلىگە ئەكېلىمەن دېگەن گەپ ناھايىتى تەس. ۋە شاھىت بولدۇم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاسان قىلىشقا. يەنى ئاسان قىلىشقا نېمە؟ دىنىمىزنى ئاسان قىلىشقا. يەنى نېمە دېگەن گەپ؟ ناماز ئوقۇۋاتقاننىڭ ئۆزىدە ئاشۇ ئاتنىڭ ئۆزى سۆرەپ ئېلىپ ماڭسىمۇ يا قاچىپ كەتسىمۇ يۈگۈرۈپ ئاي دەپ چىممىدە تۇرماي، دىن دېگەن نېمە؟ ئاسان. مانا ئاشۇنداق مۇھىم ئىشلار بولغان ۋاقىت ئۆزىدە سىز ناماز بۇزۇۋېتىپ، ئۇنى ئەكىرىپ، ئاندىن قايتا ئوقۇۋالساڭ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغان؟ مانا مۇشۇ ئاسانچىلىقنى شۇ بەركەتكەن. ئۇنىڭدىن باشقا سەپەردىن ئىككى رەكەت ناماز ئوقۇش، روزىنىچۇ ئىختىيار قىلسا تۇتسا تۇتماسلىق دېگەندەك مۇشۇنداق ئىشلارنى مانا نېمە قىلغان؟ بۇنى مەن شاھىت بولغان. مەن بۇ ئىشنى قىلىشىم تەيسىر جەھەتتىچۇ بولغان. ۋە جەزمەن مەن ئەگەر جەزمەن شەن، ئىن كۇنتۇ دېگەن ئىننەھۇ دېگەن گەپ. جەزمەن مەن، جەزمەن، يەنى جەزمەن ئىككىنى كەلتۈرۈپتۇ. جەزمەن شەن بولغان ئىدىم مەن شۇكى قايتقايمەن مېنىڭكى ھايۋىنىم بىلەن. مېنى قاچىپ كەتسىمۇ بىللە نامازنى بۇزۇپ، ئاشۇنداق نېمە قىلغايمەن، قايتقايمەن. مېنى قايتقايمەن، بۇ ئىش ماڭا ياخشىدۇر. شۇنىڭدىكى ئۇنى نېمە قىلىۋاتقايمەن، تەرك ئېتىۋاتقايمەن. قانداق قىلسا مەيلى دېگەنلىكتىن، نامازنى بۇزۇپ، ئايەت تۇتۇپ، ئەنە، ئاشۇ ئاپىرىپ، سۆرەپ كەتسە، ئاپىرىپ ئەكېلىپ، ئاندىكى مۇشتاقچۇ قىلغىنىمىز ياخشى. مېنى قايتقاي، نېمىگە؟ مېنى ئۇ شۇنى تەرك ئەتكەن، ئۇنى قايتىدۇ ئۇ ھايۋان ئۆزىنىڭكى نېمىسىگە، مەلىپىگە. ئۆزىنىڭكى بۇرۇن ئاشۇ تۇغقان ھالىتىگە، يەنى ئۈنسۈپەت ئېلىپ، قانداق بىر ئادەتلەرگە شۇڭا كەلگۈچىلىك مۇشتاق قىلغىنىم مەن، ئۇ چاغ ناماز بۇزۇپ مۇشتاق قىلغىنىمچۇ ياخشى. بەس ئاندىن كېيىن ماڭا بۇ ئىش نېمە كەلگەن؟ مۇشەققەتچۇ كەلگەن. ئاندىن كېيىن نېمە قىلدى؟ مۇشەققەت كېلىپ، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇتمىسام، ئاندىن كېيىن مەن نېمىدە ماڭىمەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سەپەر قىلىشقا، ئۇ چاغدا ئات قاچىپ كەتسە يا تۆگە قاچىپ كەتسە، نېمىگە مېڭىپ، نېمە قىلىدىغان گەپ؟ بۇ چاغدا ماڭا مۇشەققەت قىلىپ قالىدۇ. ئۇنىڭدىن كۆرە ناماز بۇزۇۋېتىپ ئەكىرىپلا، يەنە ئۇنى جايىغا ئەكىرىپ، ئۇندىن كېيىن نامازنى قايتا ئوقۇۋالسام بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ماڭا ياخشى. دەپ مانا ئەبۇ بۇرزە ئەل ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەن. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇنداق بىر ئىشلارنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە ھازىر دېگىنى، ئايەتتە دېگىنىمىزدەك ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا نامازنى بۇزۇپ، مانا نامازنى بۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشنى قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد مۇقاتىل. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە يۇنۇس. يۇنۇس زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن. دېدى ئۇرۋە. دېدى ئائىشە، مانا كۈن تۇتۇلۇپ قالغان ئىدى، دەيدۇ. كۈن تۇتۇلۇپ قالغاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا، كۈن تۇتۇلۇپ قالغان ۋاقىتتا ئۆزى ئوقۇيدىغان سالاتى كۇسۇپنى ئوقۇيمەن دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇزۇن بىر سۈرىنى ئوقۇدى. ئاندىن كېيىن رۇكۇ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن ئۇزۇن رۇكۇ قىلدى. ئاندىن كېيىن يۈزىنىڭ بېشىنى كۆتەردى. ئاندىن كېيىن باشلىدى يەنە بىر سۈرىنى. يەنە بىر سۈرىنى باشلىدى. ئاندىن كېيىن رۇكۇ قىلدى، ھەتتاكى مانا ئۇ رۇكۇنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ تۈگەتتى. ۋە سەجدە قىلدى. رۇكۇنى ئىككى قىلدى دەل ما سالات كۇسۇپنى بىز ئوقۇدۇق يەنە. ئاندىن كېيىن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىككىنچى رەكەتتە ئەينەن شۇنداق قىلدى. يەنى ئىككى رۇكۇ، ئىككى سەجدە قىپتۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ ئاي بىلەن قۇياش، نېمە؟ ئاي بىلەن قۇياش ئاللانىڭكى ئايەتلىرىدىن بولغان بىر ئايەتتۇر. يەنى ئاللانىڭكى بىرلىك ۋە بارلىق ئىكەنلىكىنى ۋە ئۇ زاتنىڭكى قۇدرىتى ۋە ئىلمىنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان دەلىل نېمىدۇر؟ ئۇ پاكىتتۇر. مانا بۇ قۇياش بىلەن ئاينىڭكى ئاساس نېمىسى شۇ، شۇ. بىز ئەمدى قۇياش بىلەن ئايغا قاراپ، مانا ئايغا قاراپ باققىلى، ھازىر يەر شارى بىلەن قۇياشنىڭكى ئارىلىقى 300 نەچچە مىڭ كىلومېتىر يىراقلىقتا. مانا بۇ قاراپ باقساق، بۇنى ئاسماندا شۇنداق ئايلىنىپچۇ مېڭىۋاتىدۇ. ئايلىنىپ مېڭىۋاتقاندىن كېيىن بۇنى كۆتۈرىدىغان بىر، كۆتۈرۈپ تۇرغان بىر تۈۋرۈك يوق. شۇنىڭدەك يەر شارىدىن ئىبارەت بولغان شۇ چوڭ بىر يەرنىڭكى ئۆزىمۇ مانا ھاۋا بوشلۇقىدا مۇشۇنداق ئايلىنىۋاتىدۇ. ئايمۇ شۇنداق ئايلىنىدۇ، قۇياشمۇ شۇنداق ئايلىنىدۇ. مانا قۇياش بىلەن يەر شارىنىڭ ئارىلىقى 150 مىليون كىلومېتىر ئەتراپىدا شۇ يىراق. مانا مۇشۇنداق تۇرۇپ قۇياشنىڭ نۇرى مۇشۇ زېمىننى شۇ يورۇتۇۋاتىدۇ. ھەم قۇياش ئۆزى، ئۆزىنىڭكى مانا ئوربىتىدا، ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ھەم ئايلىنىدۇ. شۇنىڭدەك مانا ساما يولى ئەتراپىنى شۇ يەنە ئايلىنىدۇ. يەر شارىغا كەلسەك، يەر شارى مانا بىر كەچ-كۈندۈز بىر قاتار ئۆزىنىڭكى ئوقىدا بىر ئايلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەر بىر مانا يىلدا يەنە بىر قاتار قۇياشنىڭ ئەتراپىنى نېمە قىلىدىغان گەپ؟ بىر قاتار ئايلىنىدىغان گەپ. مانا مۇشۇنداق ھەرىكەتتىن ئىبارەت بولغان مۇشۇ ھەرىكەتنى ھەممە ئادەم شۇ دەۋاتىدۇ. مەيلى دىنسىزمۇ دەيدۇ، ئاتېئىستمۇ دەيدۇ، كوممۇنىستمۇ دەيدۇ، ھەممىسى دەيدۇ. بىز مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق زادى بۇ ھەرىكەتنىڭكى ئۆزىنى كىم قىلىۋاتىدۇ؟ كىم قىلدۇرۇۋاتىدۇ؟ بۇ ئۆزلۈكىدىن بولامدۇ؟ يا بۇنىڭكى ئەقلى بارمۇ؟ يا مۇشۇنداق بولىدۇ دەپ. ياكى بۇ كىم؟ كىم مۇشۇنداق قىلىپ كېتىۋاتىدۇ؟ مانا مۇشۇنىڭغا قاراپ، مانا ئاللانىڭكى جەزمەن بار ئىكەنلىكى، مانا ئۇ زاتنىڭكى جەزمەن بىر ئىكەنلىكى، مانا ئۇ زاتنىڭكى كۈچىنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكى، مانا ئۇ زاتنىڭكى ئىلمىسىنىڭكى نەقەدەر مانا يۇقىرى ئىكەنلىككە، مانا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مانا ئاشۇنىڭغا قاراپچۇ ئىمانىمىزنى كۈچلەندۈرىمىز. كۈچلەندۈرۈش ئارقىلىق ئاللا تائالا شۇنداق چوڭ بىر ئىشنى قىلىپ كېتىپ قالغان زاتنىڭ ئۆزى، يەنى دېمەك، ئىنسانلار ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرۈپ، جەزمەن نېمە قىلالايدىكەن؟ ھېساب ئالالايدىكەن دېگەنگە نېمە ئۇ؟ دەلىل. ۋە ئۇنىڭدىن باشقا ناھايىتى نېمە ئۇ؟ جىق دەلىلى بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قاچانكى سىلەر شۇ ئىشنى كۆرسەڭلار، نامازچۇ ئوقۇڭلار. مانا ھازىرقىدەك كۈن تۇتۇلدى دېسە، ئاي تۇتۇلدىكەن دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تاماشانىڭ ئورنى بولۇپ قالدىغۇ ھازىر مانا كۇپۇرلار. بۇنىڭغا ئەگىشىپ ئاندىن كېيىن مۇسۇلمانلارمۇ ئاشتاق قىلىدىغان، ھەتتاكى يۇرت يۇرت نېمە قىلىپ، ئاتلاپ بېرىپ، ئاندىن كېيىن شۇ يەردە بىر نەرسە تىكلەپ قويۇپ، مۇشۇنداق دېگەندەك يۈرۈپ، مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇ ئىسلام دىنىمىزنىڭ كۆرسەتكەن نېمىسى ئەمەس، تەلىماتىچۇ ئەمەس. شۇ ۋاقىت ئۆزىدە ئەگەر ئاشتاق بولۇپ قالسا، مانا ناماز ئوقۇشىمىز كېرەك. بۇ سالات كۇسۇپ دەيدىغان نېمە ئۇ؟ ناماز. ھەتتاكى مانا بۇ تۇتۇلغان بۇ قۇياش بىلەن كۈن سىلدىن ئېچىلغان قەدەر نامازچۇ ئوقۇڭلار. چۈنكى بۇ ئىش ھېچقانداق ۋاقىت بىكار بولمايدۇ. ئەمدى ھازىرقى ئاسترونومىيە ئىلمىگە ئاساسەن، مانا بۇ قۇياش بىلەن ئاينىڭكى تۇتۇلۇشىدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى، ۋاي ئانداق بولىدىكەن، مۇنداق بولسا مۇنداق بولىدۇ، ئانداق بولسا ئانداق دېسىمۇ، مانا باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە بولماي، نېمە ئۈچۈن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق بولىدۇ؟ چۈنكى بۇ دۇنيا ماددىي دۇنيا بولغاندىكىن ئاللا تائالا سەۋەبكە باغلىغان. مانا دېمەك، كۈننىڭكى تۇتۇلۇشى، ئاينىڭ تۇتۇلۇشىنىڭ ئۆزى بىر سەۋەبكە باغلىقكى، قۇياش بىلەن مانا ئاينىڭكى، زېمىننىڭ ئارىلىقى ئاينىڭكى مۇشۇنداق پاسىل بولۇشى ياكى ئاينىڭ تۇتۇلۇشى مۇشۇنداق، يەنە بىر يۇلتۇز ياكى بىر نەرسىگە قاراپ پاسىل بولۇشى دېگەنلىك، مۇشۇ نەرسىنى باغلاپ تۇرۇپ مۇشۇنداقچۇ قىلغان. ئۇنداق بولغاندا بۇنى كىم قىلدى؟ توغرا، ئاشۇنداق بولغان. بۇنى كىم قىلدى؟ ماقۇل، ئاشۇنداق بوپتۇ. يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن كۆردۈم مەن مېنىڭكى ما جايىمدا، مانا مۇشۇ سالات كۇسۇپ ئوقۇۋاتقان ما جايىمدا، ھەر شەيئىنىكى ماڭا ۋەدە قىلىندى. يەنى ئاللا تائالا ماڭا قانداق نەرسە ۋەدە قىلغان بولسا، مەن ماش ماقامنىڭ ئۆزىدە ماڭا شۇ كۆرسەتتى. كۆرسەتتى دېگەن گەپ، يەنى نېمە گەپ؟ كەشف دەيدۇ. ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماددىي دۇنيادا بولسىمۇ، لېكىن ئاللا تائالا ئۆزىنىڭكى رەھمىتى بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۇ دۇنيادا بولغان نەرسىنى كەشىپ قىلىش، ئېچىش ئارقىلىق، يەنى بۇ ھەر ئوخشىمايدۇ، يەنى باشقا ئادەم بىلمەيدۇ. شۇ قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلغان؟ كۆرسەتكەن، بىلدۈرگەن. مۇشۇنداقچۇ قىلغان. ھەتتاكى جەزمەن كۆردۈم مەن مېنى، مېنى ئىرادە قىلىمەن، شۇنىكى تۇتقايمەن، جەننەتتىن بولغان بىر ساپنى. جەننەتتىن بولغان بىر ئۈزۈمنىڭكى سېپىنى تۇتۇشنىچۇ مەن ئىرادە قىلدىم. ھەتتا جەننەت، دوزاخ، ھەممە ۋەدە قىلغان ھەممىنى كۆردۈم دەيدۇ. مۇشۇ ئىرادە قىلدىم. ھەتتا ئول بىر زاماندىكى كۆردىڭىز مېنى، قىلدىم مەن، ئىلگىرىۋاتىمەن. يەنى نامازنىڭ ئىچىدە مەن دوق ئالدىغا ماڭغاننى شۇ كۆردۈڭىز. كۆردۈڭلارچۇ؟ كۆردۈڭلار. كۆرگەن ۋاقتىمىزدا مەن شۇ جەننەتتىن ساپتىن بىرىنى ئېلىپ، سىلىگە كۆرسىتىپ، مۇشۇنداق يېسۇنكەن دېگەن ئىرادە قىلدىم. ئەمدى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ نەرسىنى ئېلىپ، مۇنداق ئالىمەن دەپ كىچىككىنە ھەرىكەت قىپتۇ. يەنى دېمەك، نامازنىڭ ئىچىدە ئاشتاق كىچىككىنە ھەرىكەت قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ۋە جەزمەن كۆردۈم مەن دوزاخنى، مېنى سۇندۇرىدۇ ئۇلارنىڭكى بەزى بەزىسىنى. دوزاخنىڭ ئىچىدىكى ئوت ھازىر نېمە؟ مەخلۇق. ھازىرچۇ قىزىتىلىۋاتىدۇ، ھازىرچۇ بار. خاۋارىج، يەنى مۇئتەزىلە ئېتىقادىدەك بىزنىڭ ئېتىقادىمىزچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن ئۇ ئوتنىڭكى بەزى بەزىسىچۇ شۇنداق يەپ، ئاشۇنداق ناھايىتى بەك قاتتىق بولغاندىن كېيىن مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ دوزاخنىڭ ئوتى. ئول بىر زاماندا كۆردۈڭىز مېنى، مەن نېمە قىلدىم؟ كېچىكتىم. مەن ئۇ دوزاخنىڭ مۇشتاق كېچىكىپ مۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە، يەنى دېمەك، دوزاخنىڭكى ئىچىنى ئاللا تائالا دوزاخنى كۆرسىتىپ، قاراپ باقسام، ئوتنىڭكى بىرى بىرسىنى يەپ، ئاشۇنداق سۇندۇرۇپ، ئاشۇنداق قاتقىنى كۆرۈپ، شۇڭا كەينىمگە يېنىپ كەتكەندىم دەيدۇ. يەنى دېمەك، كەينىگە مۇشۇنداق كىچىككىنە يېنىپتۇ، يەنى نامازنىڭ ئىچىدە مۇشۇنداق ئىش بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، نامازنى بۇزمايدىكەن. ۋە كۆردۈم مەن، مانا بۇ دوزاخنىڭ ئىچىدە ئەمر ئىبن لۇھەي دېگەن ئادەمنى مەن شۇ كۆردۈم. مانا ئەمر ئىبن لۇھەي دېگەن گەپ، ئەمر ئىبن لۇھەي دېگەن شۇ قۇرەيش قەبىلىسىدىكى بوۋىلىرىدىن بولغان ئالتىنچىمۇ، يەتتىنچىمۇ بوۋىسى. مانا شۇ ئادەم كۇپۇر، بۇ كاپىر، مۇشرىك. ۋاھالۇكى ئۇ مانا سەييىپ قىلىۋاتىدۇ ساۋائىبنى. يەنى تۆگىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى بۇتىغا مۇنداق قىلىدىغان ئادەت باركەن ئەرەبلەرنىڭكى ئىچىدە. ئۆزىنى، يەنى ئۆزىنىڭكى مانا ھەرەمنىڭ ئىچىدە 300 نەچچە بۇت بارتىدى، ھەم ھەر بىر قەبىلىنىڭكى ئۆز ئالدىغا ئايرىم-ئايرىم بۇتى بار ئىدى. شۇ بۇتىغا بىر ئادەم بىر ياخشىلىق ئىش بولۇپ قالسا ياكى بىر يامان ئىش بولۇپ قالسا، ئۇنىڭ دەپئى قىلىنىش ئۈچۈن بۇنىڭغا قاتاردا نېمە قىلىدىكەن؟ بىر تۆگىنى ئاپىرىپلا، مانا بۇنى ھېچقانداق بىر ئادەم نېمە قىلمايدۇ، بۇنى مىنىشكە، بۇنى ئۆلتۈرۈپ نېمە قىلىشقا بولمايدۇ دەيدىغان بىر خىل ھالىتى باركەن. بىر ئادەت باركەن. بۇ ئادەتنى بۇ ئەمر ئىبن لۇھەي دېگەن ئادەم ئوتتۇرىغا قويۇپتىكەن. ئوتتۇرىغا قويۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشرىكلار، مانا ئۆزىنىڭكى يا تۆگىسى يا بىر نەرسە كېرەكنى مەن سەيپ قىلدىم. مەن ئەمما شۇ بۇتقا ئادىۋاتتىم، مەن بۇنى ھېچقانداق تۇتۇپ ياكى مىنىپ ئۇنداق قىلساڭچۇ بولمايدۇ، ئۆزى يەپ، ئۆزى سۇ ئىچىپ، مۇشۇنداق ئۆتۈپ كېتىدۇ دەيدىغان مۇشۇ ئادەت باركەن. بۇ ئادەتنى بۇ ئەمر ئىبن لۇھەي دېگەن ئادەم بەرپا قىپتىكەن. مەن مۇشۇ ئادەمنىكى مۇشۇ دەۋزانىڭ ئىچىدە شۇ كۆردۈم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ما ھەدىسنىڭكى ئۆزىدە دوزاخنى كۆرۈپ قولىنى مۇنداق سۇنۇپتۇ. جەننەتنى كۆرۈپ ئۆزۈمنى. دوزاخنى كۆرۈپ كىچىككىنە يېنىپتۇ. بۇ نېمىكەن؟ مۇشۇنداق ئەھۋال بولسا ناماز بۇزۇلمايدىكەن. ئۇ شۇ دۇرۇسكەن. ئەمما ئالدىنقى ھەدىستىكىدەك ئاشۇنداق زەرەرلىك ئىش بولغان بولسا ناماز بۇزۇپ باشقىدىن نېمە قىلسا ئۇ نېمىكەن؟ دۇرۇسكەن. دەيدۇ ئەمدى. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، دۇرۇس بولىدۇ ئۇ، تۈكۈرۈكتىن ۋە پۈۋلەشتىن نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە ئادەم تۈكۈرسە، مەسىلەن، ئۇ ئادەم كېسەلكەن، ئاغرىقكەن. ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ بەلغەم كېلىپ كېتىپتۇ، ئاغزى سۇلۇق بىر نەرسە كېلىپ كېتىپتۇ. كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن نامازنىڭ ئىچىدە تۇرۇپ بىر ئادەم ئۆزى پۈۋلەپتۇ. ياكى بىر يەردە قولىدا ياكى بىر يېرىدە مۇنداق نېمە قىلىپ كەپتۇ، توپۇپ كەپتۇ. توپۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پۈۋلەپتۇ. مۇشۇنداق قىلسا نامازغا تەسىر قىلامدۇ، قىلمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب. ۋە زىكىر قىلىنىدۇ ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. پۈۋلىگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سەجدىسىدە مانا كۇسۇپتا. يەنى ناماز، كۈن تۇتۇلغان ۋاقتى ئوقۇغان نامازنىڭ ئىچىدە سەجدە قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاشۇ سەجدە قىلغان ۋاقتى پۈۋلەپتىكەن. يەنى پۈۋلىگەن ۋاقتى ئۆزىدە يا سەجدە قىلىمەن دەپ مۇشۇنداق نېمە قىپتىكەن، پۈۋلەپتىكەن. مۇشۇنى زىكىر قىلىنىدۇ، ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇلايمان ھەرب، دېدى سۇلايمان، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەمماد، بۇ ھەمماد بولسا ئەييۇب، ئەييۇب بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ يازىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى بىر ماڭقىنى مەسچىتنىڭكى قىبلە تەرىپىدە. يەنى مەسچىتنىڭكى قىبلە تەرىپىگە، يەنى مۇنا نېمە، ئاۋۇ ئىمام تۇرىدىغان ئاشۇ تەرىپىدە تامدا ئاشۇ بىر ماڭقىنى كۆرۈپتۇ. شۇڭا ئاچچىقى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىت ئەھلىگە. ناھايىتى ئاچچىقى كېلىپ كەتتى. ئاچچىقى كېلىپ دېدىكى، جەزمەن ئاللا تائالا سىلىنىڭكى بىرىڭنىڭكى تەرىپىدىدۇر. يەنى سىلى ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ناماز ئوقۇغان دېسە قىبلە تەرەپ قاراپ ئوقۇيسەن. ئانداق بولغاندىن كېيىن، دېمەك، ناماز ئوقۇغان ۋاقتى قىبلە قارىتى دېگەن گەپ، ئاللا ئاشۇ تەرەپتە. مەن ئاللاغا دېدىم، مەن نېمە قىلدىم؟ مەن قۇلچىلىقىمنى قىلدىم. مەن گېپىمنى ئاللانى ماختىدىم. مەن ئاللاغا دۇئا قىلدىم. ئاللاغا سەجدە قىلدىم، رۇكۇ قىلدىم دەپ شۇڭا قارايمىز. ئانداق بولغاندىن كېيىن ئاللا شۇ تەرەپتە دېگەندەكچۇ بولىدۇ. يەنى ئاللا شۇ تەرەپتە. ئەگەر قاچانكى مانا بىرىڭلار ئۆزىنىڭكى نامىزىنىڭ ئىچىدە بولغان بولسا، تۈكۈرمىسۇن ئول بىرىڭلار. نامازنىڭ ئىچىدە تۈكۈرۈپ، ئۇنداق بىر ئىشنى چوق قىلمىسۇن. ياكى دېدى، ھەرگىز ماڭقا چىقارمىسۇن. ئۇنداق بىر ئىشنى چوق قىلمىسۇن. دەپ، ئاندىن كېيىن چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن سۈركىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ماڭقىنى ئۆزىنىڭ قولى بىلەن ئاش قىبلە، يەنى سەجدە قىلغان تەرىپىدە ئاي بولغان نەرسىنى ئۆزى نېمە قىلدى؟ سۈركىتتى. ۋە دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار تۈكۈرمەكچى بولغان بولسا، تۈكۈرسۇن، سول تەرىپىگە نېمە قىلسۇن؟ تۈكۈرسۇن، دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى سول تەرىپىگە تۈكۈرسۇنكى، مۇنداق سول تەرەپكە مۇنداقچۇ تۈكۈرۈپ قويسۇن. بەك خەپلىك كېلىپ كەتتى، يا بولمىسا بولمايدىغان بولۇپ قالدى، ئاشتاق ۋاقىت شۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئاشتاق يۆتىلى بار، ئۆپكىسى بار ئادەم مۇشتاق بولغان بولسا، مانا قولىنىڭكى ئايانچۇقىنىڭ ئۆزىگە ياكى بىر لاتتا ياكى بىر نېمە دەيلى ئەمدى، لاتتىدەك ياكى لۆڭگىدەك بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىۋالغاي، سالىش كېرەك. ياكى بىر قەغەز ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. مۇشۇنداق بەك ئۆتۈلۈپ، مۇشۇنداق قىلىپ كەتكەن بولسا، ياقىدا مۇنداق قىلسىچۇ، ئۇ نېمە بولىدۇ، ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە غۇندەر. دېدى غۇندەر، ھەدىس بايان بىزگە شۇبە، دېدى شۇبە. ئاڭلىدىم مەن قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ئادەم بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەنەس بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. قاچانكى بولسا سىلىنىڭ بىرىڭلار نامازنىڭ ئىچىدە بولسا، بۇ ھالەت قانداق ھالەت بولىدۇ؟ يەنى ناماز ئوقۇغان ھالىتى بولغان بولسا، بۇنىڭكى شەكلى نېمىنى بىلدۈرىدۇ؟ قانداق ھالەت بولسا، چۈنكى بۇ ئادەم ئۆزىنىڭكى رەببىگە نېمە قىلىدۇ؟ مۇناجات قىلىدۇ. يەنى ئۆزىنىڭكى رەببىگە ئۆزىنىڭكى دەيدىغان گېپىنىچۇ دەيدۇ. دەپ شۇڭا نېمە دەيمىز؟ ئەنە سۇبھانەكەللاھۇنى ئوقۇيمىز، ئۇنىڭدىن كېيىن، ئەئۇزۇ بىسمىللانى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن سۈرە پاتىھەنى ئوقۇپ، دۇئا قىلىپ، سۈرە قوشۇپ، ئاللانى ماختاپ، رۇكۇ قىلىپ، سەجدە قىلىپ قالىمىز. بۇ ئاللاغا نېمە قىلغانلىق بولدى؟ گەپ قىلغانلىق بولدى، مەخپىي. مانا بۇنچە قىلىدۇ. ئانداق بولغاندىكىن تۈكۈرمىسۇن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆزىنىڭكى ئالدىغا، ئوڭ ۋە ئوڭ تەرىپىگىچۇ تۈكۈرمىسۇن. لېكىن ئۆزىنىڭ سول تەرىپىگىچۇ تۈكۈرسۇن، ئۆزىنىڭكى سول قەدىمىنىڭكى تەكتىگە مۇشۇ يەرگە نېمە قىلسۇن؟ تۈكۈرسۇن دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق تۈكۈرۈش، مۇشۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان بولسا نامازنىڭ ئىچىدە، بۇ نامازغا نېمە قىلمايدۇ؟ تەسىرچۇ قىلمايدۇ. نامازچۇ بۇزۇلۇپچۇ كەتمەيدۇ دەيدۇ ئەمدى. بابۇ مەن سەفەقە جاھىلەن مىنەر رىجالى فى سالاتى لەم تەپسۇت سالاتۇھۇ. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مانا چاۋاك چالدى ئۇ ئادەم بىلمەستىن ئەر كىشىلەردىن. ئەر كىشىلەردىن مانا بىلمەستىن چاۋاك چېلىپ قېلىپتۇ نامازنىڭ ئىچىدە. ئۇ چاغدا بۇ ئادەم نامىزى نېمە قىلمايدۇ؟ بۇزۇلمايدۇ دەيدۇ. ئەمدى بۇ بابنى ئىمام بۇخارىي نېمە دەپ قويدى دېسە، مانا يۇقىرىدا بىز دېدۇق، يۇقىرىدا دەپ، ئالدىدا دەرس دەپ ئۆتۈلدى. چاۋاك چېلىش ئاياللارغا خاس، تەسبىھ ئەرلەرگە خاس دېدى. شۇڭا ئەھلى زاھىرنىڭكى ئۆزى بۇ يەردە ئەگەر ئەھلى زاھىرلار مۇشۇنداق ئىشلار يۈز بەرگەن ۋاقىت ئۆزىدە، ئەگەر ئەرلەرنىڭ ئۆزى مۇشۇنداق چاۋاك چېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەيدۇ. بۇ پەقەت ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەن، ئاشۇنداق دەپچۇ قارايمىز. بۇ قەتئىي ئاياللارنىڭكى ئۆزى، مانا بۇ، تەسبىھ ئېيتىشقا، ئەرلەرنىڭ ئۆزى بۇ چاۋاك چېلىشقا بولمايدۇ، بۇ ھارام دەپچۇ قارايدۇ. مانا مۇشۇنداق ئېتىقادتىكى ئىنسانلار شۇ چاغدىمۇ بوپتىكەن. ئاي، بىر تەرەپتىن كۆز قاراش. شۇڭا دەيدۇ ئىمام بۇخارىي، مانا بىلمەستىن بىر ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ھەدىس ئاشۇنداق دېسىمۇ، ئۇ چاغدا بۇ ئادەم نامىزى شۇ بۇزۇلۇپ كەتمەيدۇ، ھاۋا ھېلىقى، خاتا ئېتىقادتىكى ئادەملەر دېگەندەك دەيدۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزىدە، مانا بۇزۇلمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا مۇشۇ رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىسچۇ بار. مانا يۇقىرىقى دېيىلگەن ھەدىس. ئەمدى مۇشۇ بار دەپتۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇنداق بىلمەسلىك قىلىپ قالسا، نامازى نېمە قىلىدىكەن؟ سەھل سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇ ناماز نېمە قىلمايدىكەن؟ بۇزۇلمايدىكەن دەيدۇ. بۇ بىر بابتۇر. قاچانكى دېيىلسە ناماز ئوقۇغۇچى ئادەمگە ئىلگىرى بول ياكى كۈت دېسە، ئۇ چاغدا ئۇ ئادەم كۈتسە، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ نامازچۇ ھېچقانداق چاتاقچۇ بولمايدۇ، نامازچۇ بۇزۇلمايدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد ئىبن كەسىر، دېدى مۇھەممەد خەۋەر بەردى بىزگە سۇپيان. بۇ ئادەم بولسا ئەبى ھازىمدىن، ئەبى ھازىم بولسا سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى سەئد. سەئد. مانا سەئد مۇشۇ ئەنە يۇقىرىقى شۇ. بىر ئادەملەر ناماز ئوقۇيتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە شۇ ناماز ئوقۇيتتى، ۋە ئۇلار ئۆزىنىڭكى ئىشتانلىرىنى چىققۇچى ئىدى. ئەقىد. ئۆزىنىڭكى ئىشتانلىرىنى مانا مۇشۇ گەدەندىن ئاپىرىپلا، ئۇ ماشىنا، سەيپۇن ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمىغاندىن كېيىن، ئۇ ئاپىرىپ، لاتتىنى ئاپىرىپ، يوغان لاتتىنى ئاپىرىپلا گەدىنىگە كىرىپ، مۇشۇنداق نېمە قىلاتتى، چىگىپ مۇشۇنداق چوق قىلاتتى. نېمىشقا؟ كىچىكلىك جەھىتىدىن. ھېلىقى لاتتىنىڭ ئۆزى، يوغان لاتتىنىڭكى ئۆزى كىچىكىپ كېلىپ، شۇڭا بۇ گەدىنىگە چىگىپ قويىدىكەن. ئەگەر كەڭرى بولغان بولسا، مۇنداق يۆگەپ قىلىدىكەن. ئۆزىنىڭكى گەدەنلىرىگە. دېيىلدى ئاياللارغا، نېمە دېيىلدى؟ كۆتەرمەڭلار سىلەر، سىلىنىڭ بېشىڭلارنىچۇ كۆتەرمەڭلار. ھەتتاكى ئەر ئولتۇرغان ھالەتتە تۈپتۈزچۇ بولغاي. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. چۈنكى ئاياللارنىڭ ئۆزى ئەرلەرنىڭكى ئارقىدا تۇرۇپ نامازچۇ ئوقۇيتتى. ناماز ئوقۇغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ ئاللاھۇ ئەكبەر يا سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ مۇشۇنداق دېگەن ۋاقىتتا ئوخشاش نېمە قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانىنىڭكى كىيمەن دەيدىسى كىيىم ئاشتاق يوق بولغاندىن، كىچىك بولغاندىن كېيىن، گەدەنگە چىگىپ قويغاندىن كېيىن، ئۇ چاغدا مۇنداق سەجدە قىلغان، رۇكۇ قىلغان ۋاقىتتا كۆرۈنۈپ قېلىش ئېھتىمالى بار. شۇنىڭ ئۈچۈن ئەرلەرنىڭ ئۆزى مانا ئولتۇرۇپ قىلىپ بولغاندىن كېيىن بېشىڭنى شۇ كۆتۈرۈڭلار دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى دەيتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ يەردە ئىلگىرى غول ياكى كۆت دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە يوق، ھېچقانداق چاتاق يوق دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى ئەمدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئاشۇ ئاياللارنىڭكى ئۆزىنىمۇ، مانا ئەرلەرگە ئەسلى ئەگىشتى، ئىمامغا، ئىمام رۇكۇ قىلسا رۇكۇ، سەجدە قىلسا ئەينەن شۇنداق قىلىش كېرەك. ئەمدى بۇ يەردە، ئەرلەرنىڭكى ئۆزى ئاشۇنداق ناماز ئوقۇغاندا سەل كېچىكتۈرۈپ، سەل كېچىكتۈرۈپ، بېشىڭنى كۆتۈرۈڭلار دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. نامازنىڭكى ئۆزىگىچۇ نېمە قىلمايدىكەن، تەسىرچۇ قىلمايدىكەن، دەيدۇ ئەمدى. باب لا يرد السلام في الصلاة. بۇ بىر بابتۇر. مانا قايتۇرمايدۇ سالامغا نامازنىڭ ئىچىدە تۇرۇپ. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ بىر ئادەم، ناماز ئوقۇۋاتقان ئادەمگە يەنە بىر ئادەم سالام قىپتۇ. سالام قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نامازنىڭ ئىچىدە ئىكەن. ئىچىدە بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ جاۋاب بەرمەيدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم دەپتۇ بىر ئادەم ناماز ئوقۇۋاتقان ئادەمگە. ناماز ئوقۇۋاتقان ئادەم ۋەئەلەيكۇم ئەسسالام دېسىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ سالامنىڭ ئۆزى زىكىر بولسىمۇ، لېكىن بۇ ئادەمنىڭكى بەرگەن سالامغا ئاساسەن جاۋاب بەرگەن ئۆزى ئۇ ئادەمنىڭكى گېپىگە ئايلىنىپ قالىدۇ. كالامغا ئايلىنىپ، كالامۇن ناس، ئىنسانلارنىڭ سۆزىگە ئايلىنىپ قالىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلسا بولمايدۇ، سالام جاۋاب بەرسىچۇ بولمايدۇ، نامازچۇ بۇزۇلۇپ كېتىدۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن ئەبى شەيبە. بۇ ئادەم، دېدى بۇ ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبنى پۇزەيل، بۇ كىشى بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا ئەلقەمىدىن. بۇ ئەلقەمە بولسا ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئابدۇللا، بېرىپتىم مەن، سالام بەردىم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سالام بەردىم، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنىڭ ئىچىدىچۇ ئىدى. مانا بۇ مەككىدىكى ۋاقىت. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا شۇ قايتۇردى. ۋەئەلەيكۇم ئەسسالام دەيدى. ئۇ ۋاقىتتاكى قايتۇردۇق. يەنى يۇقىرىقى دېگەن ھەدىس يا ھەبىستاندىن مەككىگە بىرىنچى قېتىم قايتقانلىق ياكى بولمايدۇ، ھەبىستاندىن ئىككىنچى قېتىم مەدىنەگە قايتىش. بۇ يەردە ئەمدى ئۆلىمانىڭ ئىختىلاپى بار. شۇ گەپ قىلىشنىڭ ئۆزى قاچان ھارام بولغان؟ قاچان توسۇلغان؟ يا مەككىدىكى ۋاقىتتىمۇ، يا مەدىنە ۋاقتىدىمۇ؟ شۇنىڭ بىلەن سالام بەردىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا شۇ نېمە قىلمىدى؟ سالامنى جاۋاب بەرمىدى نامازنىڭ ئىچىدە. ۋە دېدى، جەزمەن نامازنىڭ ئىچىدە باردۇر مەشغۇلات بار. ناماز دېگەن بىكار تۇرغان جاي ئەمەس. ئاللاھۇ ئەكبەر دەپ دېگەندىن تارتىپ شۇ سالام بەرگۈچە بولغان ئارىلىقتا ھەر يەردە ئوقۇيدىغان بىر نېمە بار. زىكىر، تەسبىھ، دۇئا، ئايەت شۇ بار. بۇ يەردە بىر كىچىككىنە بىر نەرسە تۇرۇپ قېلىشقا بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن يەنە بىرسىگە ئەڭ مۇھىم بولغىنى، مەن ئاللا بىلەن نېمە بولۇۋاتىمەن؟ ئاللاغا دۇئا قىلىپ، ئاللانىڭ ئالدىدا تۇرۇپ، مېنىڭ گېپىمنى دەپ مۇشۇنداق مەشغۇل بولۇۋاتىمەن. ئۇنداق بولغاندىن كېيىن ساڭا سالام بېرىپ، ئۇنداق قىلسام شۇ بولمايدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداق شۇ دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە قىلىش كېرەككەن؟ سالام بەرمەسلىك شۇ كېرەككەن دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسى ئەبۇ مەمەر. دېدى بۇ ئەبۇ مەمەر. ھەدىس بايان قىلغۇچىسى ئابدۇلۋارىس. دېدى ئابدۇلۋارىس، ھەدىس بايان قىلغۇچىسى كەسىر ئىبنى شىنزىر. بۇ كىشى بولسا ئاتا ئىبن ئەبى راباھتىن. بۇ كىشى بولسا جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى جابىر، ئەۋەتتى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئۈچۈن بولغان بىر ھاجەت ئۈچۈن. بىر يەرگە مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتتى. شۇڭا ماقۇل دەپ ماڭدىم. ئاندىن كېيىن ئۇ يەردىن قايتتىم. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاھالەنكى جەزمەن مەن ئۇ ئىشنى نېمە قىلدىم؟ تۈگەتتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدىم. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا شۇ قايتۇرمىدى. ۋەئەلەيكۇم ئەسسالام دېمىدى. شۇ ۋەقە بولدى مېنىڭ قەلبىمدە، ماللاھۇ ئەئلەمۇ بىھ. ئانداق بىر نەرسىكى، ئاللا بۇنى بىلگۈچىدۇر. يەنى ئاللا مېنى بىلگەن نەرسە، قەلبىمدە بىر نەرسە شۇ نېمە بولۇپ قالدى؟ پەيدا بولۇپ قالدى. ئۇ نېمىش سالام بەرمەيدىغاندۇ دەپ، مانا ئاچچىقىم دېگەن گەپ. شۇڭا دېدىم مەن مېنىڭ نەپسىمدە، ئىمىتكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا غەزەپ قىلغان بولۇشى مۇمكىن، شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىكىپتىمەن دېگەندەك كېلەلمەي، دېگەن ۋاقتىدا كېلەلمەي، شۇڭا ئاچچىقى كېلىپ، شۇڭا مۇشۇنداقچۇ دېگەن بولۇشى مۇمكىن دەپ مېنىڭ قەلبىم مۇشۇنچە ئويلىدىم. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەنە سالام بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى رەت قىلمىدى، جاۋاب بەرمىدى. شۇنىڭ بىلەن ۋەقە بولدى مېنىڭ قەلبىمدە، مېنى ئىككىنچى، بىرىنچى قېتىمدىكىدىن ناھايىتى قاتتىق بىر ئاچچىق، بۇ نېمە بولدى؟ پەيدا بولدى، ئەندىشە. ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى قېتىم سالام بەرسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن سۈممە كەلدى بۇ يەردە. ناماز ئوقۇپ بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام بەردىم. سالام بەرسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، گەپ شۇنىڭ ئەمەس، توستى مېنى شۇكى مەن ساڭا جاۋاب بېرىشنى توستى، شۇنىڭكى جەزمەن مەن ناماز ئوقۇۋاتىتتىم. ناماز ئوقۇۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇڭا مەن ساڭا نېمە قىلمىدىم، جاۋابچۇ بەرمىدىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن نامازنىڭ ئىچىدىكى ئادەمگە بىر ئادەم سالام بەرسە، ئۇ چاغدا جاۋاب بەرمەسلىكچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى سالام بەرگەن ئادەممۇ بۇنى بىلىشى كېرەك. بۇنى چۈ بىلىش كېرەك. ئەمدى ئۇقمايلا ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنى ئىشلىتىپ سالام بېرەمدۇ، سالامغا جاۋاب بېرەمدۇ، بەرمەيدۇ. بولمىسا سالامغا جاۋاب بېرىش ۋاجىپ. بابۇ رەفئىل ئەيدى فىسسالاتى لىئەمرىن يەنزىلۇ بىھى. بۇ قولنى نامازنى ئىچىدە تۇرۇپ قولنى كۆتۈرۈشنىڭكى بابىدۇر. بىر ئىش ئۈچۈنكى چۈشىدۇ ئۇ ئادەم، شۇ، ئۇ ئادەمگە، ئۇ ئىش ئۇ ئادەمگە. يەنى بىر ئىش ئۇ ناماز ئوقۇۋاتقان ئادەمگە يۈز بەرگەن بولسا بىر ھادىسىنىڭ ئۆزى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قولنى كۆتەرسە نامازنى ئىچىدە تۇرۇپ، مانا بولامدۇ، بولمامدۇ؟ ناماز بۇزۇلامدۇ، بۇزۇلمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگىچۇ باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇلئەزىز. بۇ كىشى بولسا ئەبى ھازىمدىن، ئەبى ھازىم بولسا سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى سەھل. يەنى يەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇ يەتتىكى جەزمەن ئەمر ئىبن ئەۋفنىڭكى بالىلىرى، قۇبادىكى ئەمر ئىبن ئەۋفنىڭكى بالىلىرى بوپتۇ، ئۇلاردا بىر شەي بوپتۇ. يەنى ئۇلاردا ئۇرۇش-تالاش، مۇشۇنداق بىر ئىختىلاپ، مۇشۇنداق بىر ئىش بوپتۇ دېگەن گەپ شۇ يەتتى. شۇ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ھالىتىكى ئۇلارنىڭكى ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىش مەقسىتىدە چىقتى. ئۆزىنىڭ ئەسھابلىرى بولغان بىر نەچچە ئادەملەر بىلەن. شۇ بىلەن ھەپس قىلىندى. ھە، ماقۇل دەپ باردى، نېمە دەپ ئىككى تەرەپنىڭ گەپنى ئاڭلاپ مۇشۇنداق شۇ قىلدى. قىلغاندىن كېيىن ناماز ۋاقتى بولۇپ قالدى. شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توختىتىلدى ۋە نامازنىڭ ۋاقتى شۇ بولۇپ قالدى. چۈنكى ئۇلار مەشغۇل قىلىپ، يەنە ئىش قىلمىشتەك قىلىپ قالدى. شۇڭا ئەبۇ بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كېلىپ دېدىكى، يا ئەبۇ بەكىر، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم جەزمەن توختىتىپ قويۇلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىكىپ قالدى، كەلمىدى ھازىر. ۋە جەزمەن نامازنىڭ ۋاقتى بولۇپ قالدى. ئايا، سەن ئۈچۈن بارمۇ شۇكى ئىمام بولغايسەن؟ سېنىڭكى ئىمام بولۇش ئىشىڭ ئۈچۈن بارمۇ، بولالامسەن؟ دېدى. دېگەندىكى، نەئەم، ئىنشائەتتە. يۇقىرىدا ئەگەر خالىساڭلار دېدى، مانىدا ئەگەر خالىساڭ دەپتۇ. شۇنىڭ بىلەن بىلال رەزىياللاھۇ تائالا نامازغا تەكبىرچۇ ئوقۇدى. ۋە ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىلگىرى بولدى. مانا ئادەملەر ئۈچۈن تەكبىر ئېيتتى. ۋە تەكبىر ئېيتىپ تۇرۇپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىكى ماڭىدۇ، كەلدى سەپنىڭ ئىچىدە. بۇ سەپنى يېرىپ، مۇشۇنداق ئارىلىقىدا مۇشۇنداق يېرىپچۇ كەلدى. ھەتتاكى تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى سەپتە. شۇنىڭ بىلەن باشلىدى ئادەملەر چاۋاك چېلىشقا. دېدى، سەن تەسبىھ دېگەن تەسبىھتۇر. يەنى چاۋاك چېلىشتۇر. دېدى سەھل. ۋە بىرتى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قارىمايتتى، نامازنىڭ ئىچىدىچۇ ئىككى تەرەپچۇ قارىمايتتى. ئۇ ۋاقىتتاكى مانا ئىنسانلار مانا كۆپ قىلىۋىدى چاۋاك چېلىش، چاق، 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 ئاشتاق قىلىۋىدى. ئەبۇ بەكىر قارىدى. قاراپ شۇنداقلا پەيغەمبەر ئەلەيھىسسالام باركەن. شۇنىڭ بىلەن باركەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئەبۇ بەكىرگە مانا ئىشارەت قىلدىكى، ھالىتىكى بۇيرۇدى، شۇ ناماز ئوقۇپ بەر. ئەمدى سەن ئىمام بولساڭ ناماز ئوقۇ دەپ ئىشارەت قىپتۇ. شۇنىڭ بىلەن كۆتەردى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ قولىنى ئاللاغا ھەمد ئېيتتى. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر ئىشلار يۈز بەرگەن بولسا، ئۆزىنىڭ قولىنى كۆتۈرۈپ، مۇشۇنداق دۇئا قىلىپ، ھەمد ئېيتىپ، ئاللاغا شۈكۈر قىلسىچۇ، نامازنىڭ ئىچىدە بولىدىكەن، دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن ئەبۇ بەكىر مانا ئۆزىنىڭكى ئارقا تەرەپ، ئارقا تەرەپ نېمە قىلدى؟ ئارقىغا، ئارقا تەرەپچۇ قايتتى. ھەتتاكى ئەبۇ بەكىر سەپنىڭ ئىچىدىچۇ تۇردى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلگىرىچۇ بولدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز، ئادەملەر ئۈچۈن ناماز ئوقۇپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نامازنى تۈگىتىۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارغا ئالدىنى قىلىپ دېدىكى، ھەي ئادەملەر، نېمە بولدى سىلىگە؟ ئول بىر زاماندىكى مانا يۈز بەردى سىلىگە بىر ئىش نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە يۈز بەرگەن بىر نائىب بولغان بىر ئىش بار. نېمە بولدى سىلىگە؟ مانا باشلىدىڭلار سىلەر تەسبىھقا، يەنى چاۋاك چېلىشقا. نېمە بولدى، نېمە چاۋاك چالدىڭلار؟ گەپ شۇ ئەمەستۇر، چاۋاك چېلىش ئاياللار ئۈچۈندۇر. دېدى. شۇڭا مانا مۇشۇنداق ھەدىسنى تۇتۇۋېلىپ، چاۋاك چېلىپ قالسا بىر ئەرنىڭكى ئۆزى ناماز ئىچى ناماز بۇزۇپ كېتىدۇ، شۇ ھارام ئىشنى قىلغان بولىدۇ دەيدىغان مۇنداق بىر تەرەپتىن كۆز قارىغان زاھىر، ئەھلى زاھىرلار بار. مانا يۇقىرىقى ئىمام بۇخارى ئاشتاق قىلىپ قالسا بولمايدۇ دېدى ئەمدى. ناماز شۇ بۇزۇلمايدۇ دېدى. ئەمدى بىر ئادەمكى يۈز بەرگەن بولسا، ئۇ ئادەمگە بىر شەي، ئۆزىنىڭ نامىزىنىڭ ئىچىدە بىر شەيى، ئۇ ئادەم دېسۇن سۇبھاناللا دېسە بولىدۇ، دېدى. ئاندىن كېيىن قارىدى، پەيغەمبەر ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاراپ دېدىكى، يا ئەبۇ بەكىر، نېمە توستى شۇنى ئادەملەر ئۈچۈن ناماز ئوقۇپ بېرىشكە؟ ئۇ بىر زاماندىكى ماڭا نېمە، مەن ساڭا نېمە قىلدىم؟ ئىشارەت قىلدىم. مەن ساڭا ئىشارەت قىلغان ۋاقتىمىزدا كىشىلەر ئۈچۈن ناماز ئوقۇپ بەر دەپ، شۇ چاغدا ئىنسانلارغا ئىمام بولۇپ ناماز بولۇش، ناماز ئوقۇپ بېرىشى نېمە توستى سېنى؟ دېدى. دېگەن ۋاقىت دېدى ئەبۇ بەكرى، بولمىدى، لايىق بولمىدى ئىبنى ئەبى قۇھاپە ئۈچۈن. مۇنداق ئۆزىنى كەمسىتىپ، يەنى كەمتەرلىك ھالەت دەيدىكەن. شۇكى ناماز ئوقۇغاي ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالدىدا. مانا مۇشۇنداق ھۆرمەت قىلدى. شۇڭا ئەبۇ بەكرى بولغان. دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، نامازنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق قولىنى كۆتۈرۈپ ھېچ قېتىم، مېنىڭ بىرەر قېتىم ئاشۇنداق بىر ئىشلارنى قىلسا، ناماز نېمە قىلمايدۇ؟ بۇزۇلمايدۇ. يەنى بۇ يەردە ئەمەلنىڭ ئۆزىنى ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك ئەمەل كەسىردىن ئىبارەت بولغان نەرسىچۇ بۇ. يەنى جىق ئەمەلمۇ، ئۇ ئەمەلنىڭكى ئۆزى نامازنىڭ ئىچىدىكى تۈزەش ياكى نامازنى ئىسلاھ قىلىش ئىشىمۇ ئەمەسمۇ؟ ئەگەر ئۇ ئىش بولمىغان بولسا، ئەمەل كەسىر بولغان بولسا، نېمە دەيمىز؟ ناماز شۇ بۇزۇپ كەتتى دەيمىز. ئەمما بىرەر ئىككى قېتىم مۇنداق بىر ئىزتىرار ئىش بولۇپ كەپتۇ. يەنى قىلمىسا بولمايدىغان، ئۇ چاغ ناماز شۇ بۇزۇلمايدۇ دەيدۇ. بابۇل خەسرى فىس سالاتى. بۇ مېنى بېقىنىغا قولىنى قويۇپ ئوقۇشنىڭكى بابىدۇر نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە بۇ ئادەم مۇنداق قىلىپ ئوقۇماي، ياكى مانا مۇنداق قىلىپ ئوقۇماي، ياكى مۇنداق ئوقۇماي، مۇنداق، مۇنداق قىلىپ ئوقۇپتۇ، مۇنداق تۇرۇپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازچۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ ئەبۇ نۇئمان. دېدى ئەبۇ نۇئمان، ھەدىس بايان قىلىپ ھەمماد. بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا مۇھەممەدتىن، مۇھەممەد بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، توسۇلدى مانا خەسىردىن، نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە قولنى مۇشۇ بېقىنىغا قويۇپ، يەنى مۇنداق قىلىپ، ياكى ئارقىچە مۇنداق قىلىشتىن نېمە قىلىندى؟ توسۇلدى. ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلماڭلار دەپ نېمە قىلدى؟ توسۇلدى، دېدى. ۋە دېدى ھىشام ۋە ئەبۇ ھىلال ئىبنى سىرىندىن، ئەبى ھۇرەيرىدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن يەنە مۇشۇ گەپنىچۇ يۇقىرىدىكى سەنەدكە ئاساسەن مۇشۇ گەپنىچۇ يەنە دېدى، دەيدۇ. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەمر ئىبن ئەلى، دېدى ئەمر. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام، دېدى ھىشام. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد، بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەبۇ ھۇرەيرە. توسۇلدى شۇكى ناماز ئوقۇغان بىر ئادەم مۇختەسىر بولغان ھالەتتە. يەنى خەسىر دېگەن بار، بېقىن دېگەن گەپ بولىدۇ. قولنى بېقىنغا قويۇپ، يەنى مۇنداق قىلماي، مۇنداق قىلىپ، چۈنكى كىبىر بولۇپ قالىدۇ. ناماز ئوقۇغاندا تەزەررۇ ۋە خۇشۇدىن ئىبارەت بولغان بۇ ھالەتتە بولغاندىن كېيىن، بۇنى ئىپادىلەشتە تاشقى تەرەپتىكى ھەرىكەت، يەنى ئەزانىڭ ئۆزىمۇ شۇنداق بولۇشى كېرەك. چۈنكى بۇ ئادەم مۇنداق قىلغان ۋاقىت ئۆزىدە نامازنىڭ ئىچىدە بۇ تەزەررۇ ۋە خۇشۇنىچۇ بىلدۈرمەيدۇ. بۇ كىبىر، مۇئمىن مۇسۇلمانغا لايىق بولمىغان ئىشچۇ بولۇپ قالىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ توسقان، بۇنداق قىلىپچۇ قىلىشچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. بابۇن يۇپەككىرۇر رەجۇلە شەيئە فىس سالاتى. بۇ بىر بابتۇر. بىر پىكىر يۈرگۈزىدۇ بىر ئادەم بىردە بىر نەرسىنى نامازنىڭ ئىچىدە. نامازنىڭ ئىچىدە بىر ئادەم ئۆزى نېمە قىپتۇ؟ پىكىر يۈرگۈزۈپتۇ ناماز ئوقۇۋېتىپ. ئەمدى يۇقىرىقى ھەدىسلەرنىڭ ئۆزىدە زاھىر ئەمەل، يەنى زاھىر قىلىق، يەنى قىلىقنى قانداق قىلسا بولىدۇ، بولمايدۇ، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى ما يەردە ناماز ئوقۇغاندىكى بىر ئادەمنىڭكى روھىي ھالىتى، تەپەككۇر، ئويلاردا خىيال قىلىدىغان ئىشلار بار. بۇ خىيال قىلىدىغان ئىشنىڭ ئۆزى بۇ ئادەمدە كېلىپ تۇرىدىغان بىر ئىش. بۇ ئادەمنىڭ كۈچىدىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭ ئىچىدە ئەسلىدە تەزەررۇ ۋە خۇشۇ بولۇپ، مانا ئاللانىڭ ئالدىدا مۇشۇنداق مەن تۇرۇۋاتىمەن دەپ ئوقۇۋاتقان زىكىر، تەسبىھ، دۇئا، ئايەتلەرنىڭكى ئۆزىنىڭكى مەنىسىنى ئويلاپ، مانا رەسمىي بىر شەكىلدە پۈتكۈل ۋۇجۇدى شۇنىڭغا ماسلاشتۇرۇپچۇ قىلىش كېرەك. روھىي دۇنياسىمۇ شۇنىڭ ئۈچۈن بولۇشى كېرەك، تەپەككۇر ئىشلىرىمۇ شۇنىڭ بولۇشى كېرەك. لېكىن ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بەزى ۋاقىتتا ئەمدى ئىگىدارچىلىق بولمىغاندىن كېيىن نامازنىڭ ئىچىدە بەزى نەرسە ئويلاپ قېلىپ، مۇشۇنداق خىيال قىلىپ، بەزى نەرسە ئانداق قىلسام بولغۇدەك، مۇنداق قىلسام بولغۇدەك دەپ، مانا ئۆزىنىڭكى ھەرىكەتلىرى، ئىشلىرىنىڭكى ئۆزى نامازنىڭكى پۈتۈن نېمىلىرى نېمە قىلىدىكەن، توغرا بىر شەكىلدە بولىدىكەن. مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ نامازغا تەسىرى بارمۇ، يوقمۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى باب. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن مەن ھەر ئايدا تەييارلايمەن مېنىڭكى ئەسكىرىمنى، ۋاھالەنكى مەن نامازنىڭ ئىچىدە تۇرىمەن دەيدۇ. نامازنىڭ ئىچىدە تۇرۇپ بىر يەر قوشۇن ئەۋەتمەكچى بولسا، مەن ئۇ قوشۇنغا پالانى ئەۋەتتەي، پۇكۇنى يەرگە مانداق بار ئىكەن، ئۇنىڭ مانچىلىك ئادەم بەرسە بولىدىكەن، بۇنىڭ قوماندان ما بولسۇن، مۇئاۋىن قوماندان ما بولسۇن، ئەگەر ما ئادەم شېھىت بولۇپ كەتسە، ئۇنىڭ ئورنى ما بولسۇن دەپ، مېنىڭ كاللامدا نامازنىڭ ئىچىدە مۇشۇنى مەن نېمە قىلدىم ئۇنى، مانا پىلانلاپ مۇشۇنداقچۇ قىلدىم. ئانداق بولغاندىكىن بۇ ئىش نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ھەم ئۇنىڭدىن باشقا، بۇ ئىشنىڭكى ئۆزى نېمە ئىش ئۇ؟ بۇ ساۋاب بولىدىغان ئىبادەت ئىش. چۈنكى جىھادقا، مانا ئۇرۇشقىنىڭكى ئۆزىگە ئادەم تەييارلاپ، ئەسكەر تەييارلاپ، ئانداق قىلسا مۇنداق دېگەننىڭ ئۆزى ئىبادەت. بۇنداق بولسا نېمە ئۇ دۇرۇس. شۇ قاتاردا مانا ئوقۇغان ئايەت ياكى دۇئانىڭكى مەنىسىنى ئويلاپ، بۇ ئارقىلىق قىلىش ئارقىلىق ئاللانىڭكى رەھمىتى، مەرھىمىتى، قۇدرىتى، ئىلمى ۋە ئۇ زاتنىڭكى غەزىپى دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىنى ئويلاش ئارقىلىق مۇشۇنداق ئوقۇپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىسھاق بىن مەنسۇر. دېدى ئىسھاق، ھەدىس بايان قىلىپ بىزگە راۋھ، راھ، دېدى راۋھ، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئۆمەر. كى ئۇ ئىبنى سەئىد ئىدى. دېدى ئۆمەر، خەۋەر بەردى ماڭا ئىبنى ئەبى مۇلەيكە. بۇ كىشى بولسا ئۇقبەت ئىبنى ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئۇقبە، ناماز ئوقۇدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر ئەسىرنىچۇ ئوقۇدۇم. ئوقۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاقىت سالام بېرىۋىدى، ناھايىتى ئىشتىك ھالەتتە قوپۇپ كەتتى. قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام كىردى، ئۆزىنىڭكى بەزى ئاياللىرىنىڭ قېشىغا كىردى، ئاندىن كېيىن چىقتى. ۋە كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام قەۋمىنىڭكى يۈزىدىكى ئەندىشىنى كۆردى، ئۇلارنىڭكى ھەيران قالغانلىقتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشتىكى بولۇشتىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ناماز ئوقۇپلا ئاخىرىدا ئىشتىك كىرىپ كېتىپتۇ. ئۇنىڭدىن چىقىپتۇ. بۇنىڭغا ئاندىن كېيىن قەۋمنىڭ ئۆزى جامائەت، بۇ يەردە نېمە بولغان دەپ، بالا پەيغەمبەر ھەممىسى ئالاقزادە مۇشۇنداق قىلغاننى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپتۇ. كۆرۈپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسلىدىم مەن، يادىم كېچىپ قالدى. ۋاھالۇكى مەن نامازنىڭ ئىچىدە ئىدىم. مېنىڭكى بىزدىكى بولغان بىر ئالتۇن. تىبىر دەيدۇ. تىبىر دېگەن تېخى ئىشلەپ قىلىنمىغان ئالتۇننىڭ ئۆزى، خام ئالتۇننىڭ ئۆزى تىبىر دەيدۇ. مېنىڭ مۇشۇ بىزنىڭ قېشىمىزدا بىر خام ئالتۇن بارتى، بۇنى مەن نامازنىڭ ئىچىدە ئەسلەپ قالدىم. شۇڭا كېرەك كۆردۈم مەن شۇكى، مانا ئۆرۈلگەن ياكى كېچە ھالەتتە تۇرغاي بىزنىڭ قېشىمىزدا. مېنى بىزنىڭ قېشىمىزدىكى مېنىڭكى ئاياللىرىم، مېنىڭكى تەۋە مۈلكۈمنىڭ ئىچىدە بىر كېچە بولۇپ تۇرۇپ قېلىشنى مەن سەت كۆردۈم. ئالتۇن باركەن دەپ ئوقۇپ، شۇنىڭ بىلەن بۇيرۇدۇم مەن شۇ ئالتۇننى غېرىب مىسكىنلەرگە تەقسىم قىلىۋېتىشقا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئاندىن بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئىشنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە نېمە قىپتۇ؟ ئويلاپ بۇنى يادى كېچىپتۇ. ئۇنداق بولغاندىكىن نامازنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر ئىشلار بولۇپ قىپ قالسا، ئويلاپ قېلىپ مۇشۇنداق قىپ قالسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، ئۇ چاغ نامازچۇ بۇزۇلمايدىكەن دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى ئەنە. ئۆزىگە ھېچقانداق دۇنيا ئالاقىدار نەرسە قويمايتتى ئەنە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا ئىبن بۇكەير، دېدى ئۇ يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە لەيس، لەيس ئۇ جەپەر، جەپەر ئەرەجدىن، دېدى ئەرەج. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ناماز ئەزان ئوقۇلسا نامازغا شەيتان ئارقىنى قىپ كېتىدۇ. ئۇ ھالۇكى شەيتان ئۈچۈن بىر نېمە بار؟ زۇرات بار. يەنى بىر يەل بار. يەنى ئادەمنىڭ ئارقىدا چىققان يەلنىڭكى ئاۋازى چىققان يەلنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ زۇرات. زۇرات دەيدۇ. ھەتتاكى ئاڭلىمىغاي ئۇ ئەزاننى. ئەزاننى ئاڭلىمىغان قەدەر ئاشۇ ۋەتىدە ئاشۇ چىقىرىپلا قېچىپ كېتىدۇ دەيدۇ شەيتان. قاچانكى شۈك تۇرسا مۇئەززىن يەنە ئالدىنى قىلىدۇ. قاچانكى يەنە تەكبىر ئوقۇسا يەنە قايتىدىن قېچىپ كېتىدۇ دەيدۇ. قاچانكى شۈك تۇرسا يەنە ئالدىنى قىلىپ كېلىدۇ. ئالدىنى قىلىپ كىرىپ ھەمىشە بولىدۇ بۇ شەيتان بىر كىشىگە كى دەيدۇ، ئۇ كىشىگە شەيتان دەيدىكى، ئەسلە دەيدۇ، ئانداق بىر نېمەسىكى بۇرۇنچە ئەسلەپ باقمىغان. بۇرۇن ئەسلەپ باقمىغان نەرسىنىڭ ئۆزىدە شەيتان كىرىپ، ئاندىن كېيىن تەكبىر ئوقۇپ بولغاندىن كېيىن كېلىپ، ئەسلە، ئانى ئەسلە، مانى قىل، ئانى قىلچۇ دەيدۇ. ھەتتاكى بىلمەيدۇ بۇ ئادەم شۇنىڭ جىقلىقىدا قانچە رەكەت ناماز ئوقۇدى. مۇشۇنداق دەرىجىگە قىلىۋاتىدۇ دېدى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپتۇ، قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ناماز بۇزۇلۇپ كېتىدۇ، باشقا ئوقۇڭلار دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن يەنى دېمەك، مانا مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرسە ناماز نېمە قىلمايدىكەن، بۇزۇلمايدىكەن دەيدۇ. ئەمدى بۇنداق دېگەنلىك يۈزىدىن مۇشۇنداق قىلىڭلار دېگەنلىك ئەمەس. ئەگەر مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا شۇ ناماز شۇ بۇزۇلمايدۇ دېگەن گەپ. ئەسلى شۇنداق بولماسلىقى كېرەك. شۇنداق شۇ بولماسلىقى كېرەك. ئەمدى ئىنسان بولغاندىن كېيىن بەزى ۋاقىت شۇ ئىش شۇ بولۇپ قالىدۇ. دېدى ئەبۇ سەلىمە ئىبن ئابدۇراھمان، قاچانكى قىلسا سىلىنىڭ بىرىڭ شۇ ئىشنى پەس سەجدە قىلسۇن، ئىككى سەجدە. ۋاھالۇكى ئولتۇرغۇچىدۇر. ئولتۇرغاندا سەجدە شۇ قىلىۋاتسۇن. يەنى ئىككى رەكەت، قانچە رەكەت ئوقۇدى دېگەنلىكىنى بىلمەپتۇ. بىلمىگەن بولسا سەھۋ قىلىدۇ ئەمدى. ئىككى رەكەت بولسا ئۈچ رەكەت ئوقۇدۇم، ئوقۇغىلى بولمايدۇ. تۆت رەكەت بولسا قانچە رەكەت ئوقۇغىلى بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ ئەمەلنى تەرك ئېتىش بولىدۇ. تۆت رەكەت نامازنىڭ ئۆزىدە. مانا تۆت رەكەت، ئىككى رەكەتنى ئولتۇرۇش نېمە؟ ۋاجىپ. ۋاجىپ بولغاندا بۇنى تەرك ئېتىۋاتقاندىن كېيىن ئۇ چاغ سەھۋ قىلغاي دەيدۇ. ۋە ئاڭلىدى بۇ گەپنى ئەبۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئاڭلىغان دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد مۇسەننا، دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلدى بىزگە ئۇسمان ئىبن ئۆمەر، دېدى ئۇسمان. خەۋەر بەردى ماڭا ئىبن ئەبۇ زىئب، بۇ كىشى بولسا سەئىد ئىبن مەقبۇرىدىن. دېدى سەئىد، دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دەيدۇ ئادەملەر، كۆپ قىلدى ئەبۇ ھۇرەيرە. يەنى ئەبۇ ھۇرەيرە ھەدىسنى رىۋايەت قىلىش ناھايىتى جىق دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسنى جىق قىلدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرىنىڭكى ھايات ۋاقتى شۇنداق دەپتىكەن. شۇ چاغدا ئەبۇ ھۇرەيرىنىڭكى جىق ھەدىس رىۋايەت قىلغانلىقىغا بۇ چىدىماي، يەنى شۇ ناچار ئادەمنىڭ ئۆزى ئارقىدا مۇشۇنداق گەپ دەپتىكەن. ھازىرمۇ شۇ ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئارقىدا ھەدىس ئىنكارچىلىرى، شىئە ۋە دېگەنلىدەك راۋاپىز دېگەن بەد مەزھەپلەرنىڭ ئۆزى بۇ ئەبۇ ھۇرەيرە بەك ئۆچ. بەك ئۆچ. چۈنكى ھەدىسنىڭكى ئاساس بىر قىسمى ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان. ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ھەدىس 5000 ئەتراپىدا ئىكەن. 5000 دانە ئەتراپىدا. ساھابىنىڭ ئىچىدە ئەڭ جىق رىۋايەت قىلغان كىشى بۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق دەيدۇ، دەيدۇ. دېگەندىكىن مەن شۇ ئۇچۇقۇشۇپ قالدىم مەن بىر ئادەم بىلەن. بەس دېدىم مەن. شۇ مۇشتاقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھە، ھېلىسى جىق دەمدىكەن. ئۇنداق بولسا مەن بىر سىناپ باقاي دەپ. شۇنىڭ بىلەن بىر ئادەم بىلەن مەن ئۇچقاچتىم، بىر ساھابە. ئۇمۇ پەيغەمبەر ئۆزىگە ئوخشىغان بىر ساھابە ئىكەن. شۇڭا دېدىم مەن، نېمىنى ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆتكەن كېچە خۇپتەن نامىزى نېمىنى ئوقۇدى؟ دەپ سورىدىم دەيدۇ. بۇنىڭ ئىككىسى ئوخشاشلا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خۇپتەن ئوقۇپتىكەن. ئوقۇغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئادەم، لا ئەدرى، بىلمەيمەن دەپتۇ. ئۆتكەن كېچە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن خۇپتەن نامازى قايسى سۈرىگەننى ئۇ ئادەم بىلمەپتۇ. بىلمىگەندىكىن بەس دېدىم مەن، لەم تەشھەدھا، سەن ئۇ خۇپتەن نامىزىغا ھازىر بولمىدىڭمۇ؟ دېسەم، دېدى، ۋاي بالا، مەن ھازىر بولدۇم، دېدى. دېگەندىن كېيىن، دېدىم مەن، لېكىن مەن بىلىمەن. ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ خۇپتەن نامىزى پالانى پالانى ئۈچۈن ئوقۇدى دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئىنسانلارنىڭكى، بەزى ئىنسانلارنىڭ تۇتۇۋېلىش قابىلىيىتى فەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. ھەممىمىزگە بۇنى زادى، ھەر ئىنسان بۇنىڭغا ئىقرار. بەزى ئادەمنىڭ نورمال بولىدۇ، بەزى ئادەم تۆۋەن بولىدۇ، بەزى ئادەم ناھايىتى ئۇنتۇلغاق بولىدۇ. ئەمدى ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئەسلى تەبىئىتى شۇنداق بولسىمۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىلغان ۋە دۇئا قىلغان مانا نېمىلىرى بار، ئىشلىرى بار. مانا مۇشۇنداق، يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە، كىم مۇشۇنداق قىلىدۇ، مۇشۇنداق كىيىمنىڭكى نېمىسىنى مۇشۇنداق تۇتىدۇ، ئۇ كىيگەن چاپاننىڭكى، كوينىكىنىڭكى ئېتىكىنىڭ ئۆزىنى. مەن ئىلىم مەشەگە نېمە قىلىمەن دەيدۇ دېگەنلىكتەك، مۇشۇنداق ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق قىلغانتى، مۇشۇنداق قىلىپ شۇ سۈپىتىدە مەن ئۇنتۇلماس بولدۇم دېگەنلىكتەك، ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسى بار. بۇنىڭكى شاراپىتى بىلەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مانا ئاخىرقى دەۋردە، يەنى تارىخىي ھىجرەتنىڭكى 7-يىل ئەتراپىدا مانا مۇسۇلمان بولغان بولىدۇ، 3 يىل ئەتراپىدا. قالغانلار دېگەننى 3 يىل، 20 يىل ئەتراپىدا تۇغقان ساھابىلەر بار. يەنى ئۇنى بۇرۇن ئۆلۈپ كەتسە ئىشلىرى جىق بولسىمۇ. لېكىن بۇ زاتنىڭكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قالغان رىۋايىتى ناھايىتى جىق. مانا مۇشۇ سەۋەبتىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قالغان رىۋايەت ناھايىتى جىق بولىدۇ، بۇ ئۇنتۇلۇپ قالماپتىكەن. ئەمما ئادەمنى كۆردۇق. بۇ ئادەم، ئەبۇ ھۇرەيرە دەيدۇ، ئادەم ئۇنتۇلۇپ كەتكەن. يەنى مېنىڭكى ئۇنتۇلمايدىغان بىر ھالىتىم بار. شۇڭا مەن ھەدىسنى شۇ جىق رىۋايەت قىلىمەن، دەپ مانا مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە ما ھەدىسنى كەلتۈرۈشنىڭ ئۆزى، چۈنكى ئا ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قايسى ئايەت، قايسى سۈرىنى ئوقۇغانلىقىنى بىلمەپتۇ. يەنى دېمەك نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئادەم نامازنى ئەگەر رەسمىي ئەسلەپ تۇرۇپ، ئاچان ئۆزىدە قايسى ئايەتنى ئوقۇدى دېگەن گەپ ئوقۇپ، قولىغا كىرىپ، ئويلاپ قالغان بولسا، بۇنى بىلىتتى. يەنى دېمەك، بۇ ئادەم ئۆزى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇسىمۇ، ئۇنى قولىغا كىرمەي، يادى چۈشۈپ، باشقا نەرسە ئويلاپ كەتكەن گەپ. باشقا نەرسە ئويلاپ، باشقا نەرسىنى ئاشتاق خىيال قىلىپ، ئاشتاق چوقۇپ كەتكەن گەپ. يەنى دېمەك، بۇنىڭغا قارىتا بۇ ئەبۇ ھۇرەيرە ناماز ئۈچۈن سېنىڭ نامىزىڭ بولماپتۇ دېمىدى. ھېچكىم ئۇنداقچۇ دېمىدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، نامازنىڭ ئۆزى نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. نامازچۇ نېمە قىلىپ كەتمەيدىكەن، بۇزۇلۇپچۇ كەتمەيدىكەن، دەيدۇ. شۇڭا بەزى ئالىملارنىڭ دېيىشىچە، بىر ئادەم بىر نەرسە يۈتۈپ كەتسە يا تاپماقچى بولسا، نامازنى ئوقۇسۇن. نامازنىڭ ئىچىدە ئويلانسا، ئاندىن كېيىن يادى كېچىپ قالىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما ھەدىسنىڭ سەۋەبى دېگەن مۇشۇنداق گەپلەرمۇ چوپ بار. يەنى دېمەك، ئەسلى شۇنداق بولۇشى كېرەك. ئۇنداق بىر نەرسە ئويلىماي، ئاشۇ ئوقۇغان ئايەت نېمە، قانداق قىلدى، قۇلاق سېلىپ، ئاشۇ تەپەككۇر قىلىش كېرەك. لېكىن ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن مۇشۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، ئەمدى روھىي ئىشلار بولغاندىكىن بۇ ئادەم قولى ئىلكىدە يوق. ئەمما زاھىرىي ئەمەللەرنىڭ ئۆزى يۇقىرى دېگەندەك بولىدۇ. مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ مانا نامىزى شۇ دۇرۇس بولىدۇكى، نامىزى بۇزۇلۇپ كەتمەيدۇ. نامىزى توغرا بىر شەكىلدە دۇرۇس بولغانچۇ بولىدۇ دەيدۇ. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولىدىغان ئىشلارچۇ بار. شۇنداق بولسىمۇ ئامال بار ئويلىماستىن، مانا ئوقۇۋاتقان دۇئا، زىكىر، ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا تەسبىھلەرنىڭ ئۆزىنىڭ مەنىسىنى ئويلاپ، مەن ئاللانىڭ ئالدىدا تۇرۇۋاتىمەن دەپ قىلىش، مانا تەزەررۇ ۋە خۇشۇدىن ئىبارەت بولغان نامازنىڭ ئاساسىي يادروسى مانا بۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشىچۇ ئىش. ئەگەر يەنە ئاشۇنداق بولۇپ قالسىمۇ، يەنە نېمە بولىدۇ؟ ئاللا ئەفۇن، غەپۇرۇن، رەھىم بولغاندىن كېيىن بۇنىچۇ ئەپۇ قىلىپ، بۇنى قوبۇلچۇ قىلىدۇ نامازنىڭ ئۆزىنى. دەيدۇ. بولمىسا ئىنسانلارنىڭكى ئادەم كۈچى يەتمەيدۇ ئەمدى. خىيال قىلماي دېسىمۇ بەزى ۋاقىتتا ئۆزى ئاشۇنداقچۇ بولۇپ قالغان ئىش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.